يەددىتەپە ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى، دوكتور، جەمئىيەتشۇناس، بىزنىڭ ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇرېشىت جېلىل قارلۇق مۇئەللىم سۆزلەپ بېرىدۇ. ئەسلەپ كەلگەندەك، خانىملار بىر مىللەتكە نىسبەتەن ئاياللارنىڭكى تەربىيەلىنىشى، ئۆزىنى كۈچلەندۈرۈشى، ئاياللارنىڭكى مۇشۇ ئۇنىۋېرسال ساپاسىنىڭ يۇقىرى بولۇشى، مىللەتنىڭ ساپاسىنىڭ يۇقىرى بولۇشى ئۈچۈن ناھايىتى مۇھىم. چۈنكى ئاياللار مەيلى خىزمەت قىلسۇندۇ، مەيلى ئۆيدە ئولتۇرسۇندۇ، ئائىلىدە بالىلارنى تەربىيەلەيدۇ، جەمئىيەتتىن ئۆزگىچىلىك ئورنىدۇ دېگەندەك. ئەمدى بىزنىڭكى مۇشۇ رېشىت مۇئەللىمدەك ئاۋازنى ئېتىۋەتسەڭلار بوپتىكەن. بىزنىڭ مۇشۇ ئابدۇرېشىت مۇئەللىمدەك ياكى باشقا ئۇستازلاردەك ئۇستازلارنىڭكى ۋاقتى شۇنچىلىك قىس، بۇلار ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچىلىق قىلىدۇ، ماقالە يازىدۇ، باشقا ئىشلىرى بار دېگەندەك. مۇشۇنچىلىك قىس ۋاقىتلىرىدىن چىقىرىپ، بىزگە مۇشۇ لېكسىيەلەرنى سۆزلەپ بېرىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم بىر ئىش، خانىملار. ئەمدى بىز ۋەتەندە ئەمدى ئابدۇرېشىت مۇئەللىمدەك بىر پروفېسسور، دوكتورلارنىڭكى لېكسىيەسىنى ئاڭلاش ئۈچۈن بىز پۇل تۆلەپ لېكسىيە ئاڭلايتتۇق سائىتىگە. مەن مۇشۇ 2005تىن تا 2015كىچە نۇرغۇن مۇشۇ ئۆزەمنىڭ كەسپىمدە، ئىقتىساد كەسپىدە نۇرغۇن كارخانا باشقۇرۇش، ئۇ بۇ كەسىپلەر لېكسىيەلەر بولاتتى. بىز ھەتتا سائىتىنى 500 كويدىن، 1000 كويدىن پۇل تۆلەپ لېكسىيە ئاڭلايتتۇق ئۈرۈمچىدىكى ۋاقتىمىزدا. ئەمدى ھازىر بىزگە بۇ مۇئەللىملەر ھېچقانداق ھەق ئالماستىن، شۇنچىلىك قىممەت ۋاقىتلىرىنى چىقىرىپ بىزگە مۇشۇنداق لېكسىيەلەرنى سۆزلەپ بېرىۋاتىدۇ. شۇڭا ھەممىڭلارنىڭكى ئامال بار كامېرانى ئېچىپ، دىققەت ئولتۇرۇپ ئاڭلىشىڭلارنى، سوئاللارنى خاتىرىلەپ مېڭىشىڭلارنى، سوئاللار بولسا قالدۇرۇپ قويۇشۇڭلارنى ياكى مۇئەللىمدىن بىۋاسىتە سورىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئۇنداق بولسا مۇئەللىم، سۆزنى سىزگە بەردۇق. ئالدى بىلەن ئىلىم چېيى گۇرۇپپىسى، مۇشۇ گۇرۇپپىنى تەشكىللىگۈچى ئامىنە خانىم، سەدەف باشلىق، تەر تۆككەن، جاپا چەككەن، مۇشۇ سائەتتە مۇشۇ يەردە جەم بولغان ئائىلىسىنىڭكى بىرمۇنچە ئىشلىرىنى قايرىپ قويۇپ، تىڭشاشقا، بۇ قىسقا بىر مۇھاكىمە دېسەك، مۇھاكىمە، سۆھبەت دەيلى، سۆھبەتكە كەلگەنلەرگە ھەممىڭلارغا رەھمەت. مەن ئامىنە خانىمغا سۆز بەرگەن، چوقۇم مەن بۇ چايدا بىر قېتىم سۆزلەپ بېرىمەن دەپ. سۆزگە بىنائەن بۈگۈن نېسىپ بولۇپتۇ. لېكىن مەن شۇ شەكىلدە بىزنىڭكى ئۇيغۇرچە بۇ خىل سۆھبەتلەردە سۆزلىگۈچى يېرىم سائەت، 1 سائەت نەزەرىيەۋى ياكى نۇرغۇن نەرسىنى سۆزلىگەندىن زىيادە، ئاڭلىغۇچىلار بىلەن سوئال-جاۋاب شەكلىدە تەسىرلىشىش، تۈركىيەدە etkileşim دەيمىز، غەربتە interaction دەيدۇ. بۇ شەكىلدە بولسا تېخىدىنمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. شۇڭا مەن ماكسىمۇم 15 مىنۇت ئەتراپىدا بىر رامكا سىزىمەن. ئېنىڭدىن كېيىن سىلەرنىڭكى كاللاڭلاردىكى بىئارام قىلغان سوئاللار بولسا، سەۋىيەم، مەلۇماتىم يەتكەن دائىرىدە مەن جاۋابلاشقا تىرىشىمەن. ئالدى بىلەن بىر نەرسىنى تۈزىتىپ ئۆتۈپ كېتەي. مەن ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان، ئۇ يەردە ئىشلىمەيمەن. ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتى، بۇرۇنقى گازى ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيمەن. بۈگۈنكى تېمىمىز دىياسپورامىزدا ساقلىنىۋاتقان بەزى ئىجتىمائىي مەسىلىلەر ۋە ئاياللارنىڭ ئورنى. ئاساسەن، بۇ تېمىدا بىز بەكرەك ئاياللارنىڭكى ئورنى ھەققىدە توختالساق، تېخىدىنمۇ مۇناسىپ ۋە مۇۋاپىق بولىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى تىڭشىغۇچىلار ۋە ياكى بۇ سورۇنغا داخىل بولغانلارنىڭكى كۆپىنچىسى، مەن بايام ئىسىملارغا قاراپ باقتىم، ئاياللار. نۇرمەمەت باركەن كۆردۈم، قالغانلار ئاياللار. ئەمدى ئالدى بىلەن بەزى ئۇقۇملار ئېنىق بولۇپ كېتىشى كېرەك. بىزنىڭكى ھازىر دىياسپورامىزدىكى ئىنسانلاردا بىر، تىلىمىزدا بارغانسېرى بىر ئەرەبلىشىش دولقۇنى ۋە ياكى يات مىللەتلەرنىڭ تىلىنى ئەكىرىۋېلىش نېمىسى بار. ۋە بىزنىڭكى ھازىرقى ۋەتەننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن كۆپىنچە مۇھاجىرەت ئۇقۇمىنى ئىشلىتىدۇ. پەقەت بىزنىڭكى ھازىرقى بۇ ئانا ۋەتەن شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا ياشاۋاتقانلار، بۇنىڭغا غەربىي تۈركىستان، قازاقىستان، قىرغىزىستاننى قاتمايمىز. ئۇنىڭ سىرتىدىكىلەرنىڭكى ھازىرقى ئەھۋالىغا بىز سوتسىيولوگىيە نۇقتىسىدىن قارىغان چېغىمىزدا مۇھاجىرەت ئەمەس، دىياسپورا دېگىنىمىز تېخىدىنمۇ مۇۋاپىق بولىدۇ. ئەمدى مۇھاجىرەت دېگەن نەرسە ئەرەبچە بىر سۆز، چوقۇم ئاراڭلاردا ئەرەبچە بىلىدىغانلار بولۇشى مۇمكىن. مۇھاجىرەت كۆچمەك، يەنى كۆچمەن، كۆچۈش، ھىجرەت دېگەن بىر ئاتالغۇ. بۇ ئادەتتە كىشىنىڭ ئۆز ۋەتىنىدىن باشقا بىر مەملىكەتتە ۋە ياكى يۇرتتا ئۇزۇن ۋە يا قىسقا مۇددەتلىك يەرلىشىشىنى مۇھاجىرەت دەيمىز. لېكىن ما دىياسپورا دېگەن نەرسە پەرقلىق. دىياسپورا دېگەن ئاتالغۇ نېمە دېگەن چېغىمىزدا، بۇ ھېلىقى يۇنانچە، گرېكچە بىر سۆز، دىيا ۋە سپورۇس ئىككىسىدىن پەيدا بولغان بىر سۆز. نېمە دېگەن چاغدا، دىيا دېگەن ۋاسىتىلىك، تۈپەيلى دېگەن سۆز بولسا، سپورۇس دېگەن گەپ ئۇرۇق دېگەن گەپ. يەنى ھەممە يەرگە چېچىلىپ كەتكەن ئۇرۇقلار دېگەن گەپ. دىياسپورا دېگەن گەپ. دىياسپورا دېگەن سۆزنى كۆپىنچە ئۆتمۈشتە يەھۇدىيلار، گرېكلەر ۋە ئەرمېنىيلەر ئۈچۈن ئىشلىتىلگەن. يەنى ۋەتەنسىز، مۇلتەجى ۋە ياكى سۈرگۈندىكى بىر جامائەت ۋە ياكى چەت ئەللەردە ياشاۋاتقان، ئانا ۋەتەندىن ئايرىلغان ۋە قاچان قايتىشى نامەلۇم، مۇئەمما بولغان بىر گۇرۇپپا. بۇنىڭغا ما تۈركىيەدىكى تۈرك تىل قۇرۇمى دىياسپورا ئۈچۈن دىش دال دەيدىغان بىر ئاتالغۇنى ياساپ چىققان بۇلار. يەنى سىرتتىكى بىر شاخ دېگەن گەپ بولىدۇ. ئانا شاخ ئىچىدە، بۇ سىرتتىكى دېگەن گەپ. بۈگۈن دىياسپورا دېگەن ئاتالغۇ پەقەتلا زۇلۇم، ئىشكەنجە، ئۇرۇش ۋە ياكى باشقا سەۋەبلەر تۈپەيلى ئانا ۋەتەندىن ئايرىلغانلار ئۈچۈنلا ئىشلىتىلمەيدۇ ئادەتتە. ھەر خىل سەۋەبلەر تۈپەيلى، ئىقتىسادىي سەۋەبلەر ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلى ئۆز يۇرتىدىن ئايرىلىپ، باشقا ياقا يۇرتلاردا ئۇزۇن مۇددەت ياشاۋاتقان كىشىلەر ئۈچۈن ئىشلىتىلىدۇ. شۇڭا بۈگۈنكى بىز ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار ئانا ۋەتىنىمىزگە قاچان قايتالايدىغانلىقىمىزنى بىلمەيمىز. ۋە ھازىر ياشاۋاتقان دۆلەتلەردىمۇ ئىزچىل ياشامدۇق، ئۇنىمۇ بىلمەيمىز. مەسىلەن، بۈگۈن بىز تۈركىيەدە، ئەتىگەنلىك قايسى يەرگە كىرىپ ياشايمىز، ئۇنىمۇ بىلمەيمىز. تۈركىيەدىكى ھاياتىمىز كاپالەتكە ئىگە بولمىغاندەك، ئامېرىكىدا ياشاۋاتقان ۋە ياكى باشقا بىر دۆلەتتىكىلەرنىڭمۇ ئېنىق ئەمەس. شۇڭا بىز دىياسپورادا ياشاۋاتىمىز دېگىنىمىز تېخىدىنمۇ مۇۋاپىق ۋە مۇناسىپ بولىدۇ. چۈنكى بىر ئاتالغۇنى ياخشى ئىشلىتەلمەي قالساق، ھادىسىنى ياخشى بىر شەكىلدە ئىپادىلىيەلمەي قېلىشىمىز مۇمكىن. ئەمدى بىز ئۇيغۇرلار بۈگۈن دۇنيادا يۈز نەچچە دۆلەتتە ياشاۋاتىمىز. كىمى دۆلەتلەردە نوپۇسىمىز ناھايىتى كۆپ ساندا. مەسىلەن، دىياسپورانىڭ ئىچىدە بەلكىم سان جەھەتتە ئەڭ كۆپ دۆلەت ھازىر تۈركىيە بولۇشى مۇمكىن. سەئۇدى ئەرەبىستاندىكى ساننى بىلمەيمىز. تۈركىيەدىكى ساننىمۇ ئەمەلىيەتتە بىز تولۇق بىلمەيمىز. كىملەرگە كۆرە 50-60 مىڭ، كىملەرگە كۆرە 300 مىڭ، 400 مىڭ دەيدىغان گەپلەر بار. غەربتە سانىمىز ئېشىپ بېرىۋاتىدۇ. ئېشىپ بېرىش بىلەن بىرگە، بۇ يەردىكى ئىككىنچى، ئۈچىنچى نەسىلدە ھەر خىل مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئۇنداق بولغان چاغدا بىز تېمىمىزدىكى ئىجتىمائىي مەسىلە دېگەن نېمە؟ قانداق بىر مەسىلىنى ئىجتىمائىي مەسىلە دەيمىز دېگەن چاغدا، ئىجتىمائىي مەسىلە ئەمەلىيەتتە بىر جەمئىيەت ۋە ياكى جامائەت گۇرۇپپىنىڭ ئىچىدىكى بىر قائىدىسىزلىك ھالىتىنى كۆزدە تۇتىدۇ. يەنى بۇ ئەھۋال شەخسكە، بىر شەخسكە ئائىت ئەمەس، بىر گۇرۇپپىدا ئومۇمىيلىشىشقا باشلىغان چاغدا بىر ئىجتىمائىي مەسىلىگە ئايلىنىدۇ ۋە ئۇ جەمئىيەتنىڭ ئىجتىمائىي تەرتىپىنى تەھدىت قىلىدۇ. يەنى ئۇ مۇناسىۋەت، ئا يەردىكى بىر تەرتىپ ھەر خىل شەكىلدە تەھدىتكە ئۇچراشقا باشلايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان چاغدا بىر ئىجتىمائىي مەسىلىگە ئايلىنىش ئۈچۈن ئۇ مەسىلە ئوتتۇرىغا چىققان گۇرۇپپىدا بۇ مەسىلىگە ئىسىم قويالىغۇدەك كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان بىر ھادىسىگە ئايلانغان بولۇشى كېرەك ۋە ئۇ جەمئىيەتنىڭ ۋە ياكى گۇرۇپپىنىڭكى قىممەتلەر سىستېمىسىنى تەھدىت قىلىدىغان بولۇشى كېرەك. ھەتتا ئۇ جەمئىيەتتىكى ھاكىم بولۇپ كېلىۋاتقان نەچچە يۈز يىللىق ۋە ياكى ئۇ سىستېمىنى بۇزۇۋېتىدىغان، ھەتتا ئۇ سىستېمىنى بىتچىت قىلىدىغان ھالغا كەلگەن بولۇشىمۇ مۇمكىن. بۇنى ھەر خىل شەكىلدە كۆرەلەيمىز. مەسىلەن، ئائىلە، مەسىلەن، جەمئىيەتشۇناسلىقتا بىز قۇرۇملار دەيمىز. ئائىلە سىستېمىمىز، ئېتىقاد سىستېمىمىز ۋە ياكى بىزنىڭكى مىللىي كىملىكىمىز ۋە ياكى ئىقتىسادىي سىستېمىمىز ۋە ياكى جەمئىيەتنىڭ ۋە ياكى جامائەتنىڭ ئىچىدىكى مۇناسىۋەتتىكى تەڭسىزلىكلەرگە ئوخشاش شەكىلدە داۋام قىلىپ كېتىشى مۇمكىن. ئۇنداق بولغان چاغدا بىزنىڭكى دىياسپورامىزدا ساقلىنىۋاتقان مەسىلىلەر قايسىلار دېگەن چېغىمىزدا، بىز ھەممىسى ئۈستىدە بىر-بىر ئىنچىكىلىك بىلەن بۈگۈن توختىلىشىمىز مۇمكىن ئەمەس. شۇڭا بەزى ئىجتىمائىي مەسىلىلەر دېدىم. ھەم بۇ ئىجتىمائىي مەسىلىلەرنىڭ ئىچىدە باشتا بۈگۈن دىياسپورامىزدىكى مۇتلەق كۆپ سانلىق ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان مەسىلە ھازىر بىزنىڭكى بىر خىل بىخەتەرلىكىمىز. بۇ بىخەتەرلىك يالغۇز جان گۈۋەنلىكىمىز، يەنى بىزنىڭكى بەدەنەن بىخەتەرلىكىمىزدىن زىيادە ئىقتىسادىي، سىياسىي، ھەممە جەھەتتىكى بىر بىخەتەرلىك مەسىلىمىز بولۇشى مۇمكىن. ھېچكىم ئۆزىدىن خاتىرجەم بىر شەكىلدە، بىخارامان، ئازادە بىر شەكىلدە ياشىيالماقلىق. چۈنكى ۋەتەندىكى، ھازىر چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى مۇتلەق كۆپ قىسمىنىڭ يېقىنلىرى ۋەتەندە كامپلاردا، لاگېردا. كىملىرى ئۆلتۈرۈلدى، كىملىرىدىن مۇتلەق كۆپ قىسمىمىز خەۋەر ئالالماقلىق. ھەتتا خەۋەر ئېلىپ ئائىلىلىرى بىلەن راھەت ئالاقە قىلىۋاتقان ئۇيغۇرلارمۇ بار دىياسپورادا. تۈركىيەدە بار، ئەنقەرە، ئىستانبۇلدا، نۇرغۇن يەردە بار. بۇلارمۇ ھەر خىل سەۋىيەدە تەشۋىش ئىچىدە ياشايدۇ. يەنى بۇلارمۇ ناھايىتى خاتىرجەم، بىخارامان ئەمەس. ئاشۇ ئەلچىخانا بىلەن ناھايىتى قويۇق مۇناسىۋىتى بار ئۇيغۇرلارمۇ ياشاۋاتقان دۆلەتلەردە ناھايىتى بىخارامان ياشىيالماقلىق. ئەمما بۇنىڭ سىرتىدىكى يەنە بىر مۇھىم مەسىلە نېمە دېگەن چاغدا، مۇھىم مەسىلە بۈگۈن چەت ئەللەردىكى ئۇيغۇرلار دۇچ كەلگەن مەسىلە ھازىر ئائىلە مۇناسىۋەتلىرىدە جىددىي كىرىز ۋە خىرىسلارغا دۇچ كېلىۋاتىدۇ. بۇ قانداق ئوتتۇرىغا چىقماقتا دېگەن چاغدا، ئەمدى بۇ دىياسپورا ھەققىدە باياتىن بىر مەلۇمات بەردۇق. ئۆزى ياشاۋاتقان ئانا ۋەتەننىڭ سىرتىغا چېچىلىپ كەتكەنلەر. ئەمدى چېچىلىپ كەتكەنلەر باشقا يەرگە چىققاندىن كېيىن، ئۇ چىققان يەردىكى ئىجتىمائىي مۇناسىۋەتلەر، قانۇن تۈزۈملەر، ھەر خىل ئىجتىمائىي كونترول مېخانىزمىسى ئۆزى كەلگەن يۇرتتىكىگە ئوخشىمايدۇ. شۇنىڭ بىلەن كۆچۈپ كەلگەن يەردىكى ۋە ئۆتكۈنچى ياشاۋاتقان يەردىكى ھەر خىل بېسىملار ۋە ياكى پۇرسەتلەر تۈپەيلى ئائىلە مۇناسىۋىتى ۋەتەندىكى، ئۆزىنىڭ يۇرتىدىكى شەكىلدە داۋام قىلماي قالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئائىلىدە ھەر خىل مۇناسىۋەتلەر، زىددىيەتلەر ئوتتۇرىغا چىقماقتا ۋە چىقىۋاتىدۇ. مەسىلەن، بۈگۈن ياۋروپا ۋە يا غەربكە كۆچكەنلەر، غەربتە ياشاۋاتقانلارنىڭ ئىچىدە بۇ غەربتىكى بەزى، مەسىلەن، فېمىنىزم دەيمىز، ئاياللارنىڭكى ھەق-ھوقۇقى بىلەن ئالاقىدار غەرب دۇنياسىدىكى ئەھۋال بىزنىڭ ۋەتەندىكى ئەھۋال بىلەن ئوخشىمايدۇ. شۇنىڭ بىلەن ئا يەردىكى باشقۇرىدىغان دۆلەتنىڭكى ئائىلە ئىچى مۇناسىۋەتكە قارىتا ھەر خىل تۈزۈملىرى بەزى ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇنىڭ بىلەن ئائىلە ئىچىدىكى ئىنسانلارنىڭكى، مەسىلەن، ئەرلەر كۆپىنچە ۋەتەندىكى ئائىلە نېمىسىنى، ئەنئەنىۋى ئائىلىنى داۋام قىلدۇرۇشنى خالىسا، ئاياللار بەلكىم ئاياللار ھوقۇقى نۇقتىسى، فېمىنىزم نۇقتىسىدىن چىقىپ تۇرۇپ، بەزى سۈركىلىش پەيدا بولۇشىغا سەۋەبچى بولۇشى مۇمكىن. چۈنكى كۆچكەن يەردىكى ئەر-ئاياللىق مۇناسىۋەت دۆلەتلەرنىڭكى ئۇيغۇرلارنىڭكىدىن پەرقلىق. شۇنىڭ بىلەن ئا يەردە باشقا بىر ئەھۋال كېلىپ چىقىدىغان. بەلكى ئوتتۇرا شەرققە كۆچكەن ئەرەبلەرنىڭ كۈلتۈر دائىرىسىگە كىرگەنلەرنىڭ ئىچىدە يەنە ئەرلەر باشقىچە بىر كۆز قاراشتا بولۇشى مۇمكىن، ئاياللار باشقا بولۇشى مۇمكىن. مەسىلەن، كۆپ خوتۇنلۇق بولۇش مەسىلىسى. بۇنى بىز تۈركىيەدە ھازىر خۇسۇسەن بۇ ئوتتۇرا شەرقتە بىر مۇددەت ياشاپ كەلگەن ئۇيغۇرلار ئارىسىدا خېلى كۆپلۈكىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ سىرتىدا ۋەتەندىن چىققان، ئوتتۇرا شەرققە بېرىپ باقمىغان بەزى ئۇيغۇرلار ئارىسىدىن بۇ كۆپ خوتۇنلۇق بولۇۋېلىش ھادىسىسىنىڭكى كەڭلىكىنى كۆرۈۋاتىمىز. بۇ كۆپ خوتۇنلۇق بولۇش مەسىلىسى بىلەن بىرلىكتە يەنە ئاياللاردا، بەزى ئاياللاردا ئائىلە سىرتى بەزى قىلمىشلارنىمۇ بىز ئاڭلاپ ۋە كۆرۈپ تۇرىمىز. بۇ ئائىلە دۇچ كېلىۋاتقان كىرىزىس. بۇنىڭ بىلەن بىرلىكتە بالىلارنىڭ تەربىيىسى، ئائىلىدىكى مۇناسىۋەتكە تەسىر قىلىش بىلەن بىرگە، ياشاۋاتقان دۆلەتلەرنىڭ مائارىپ سىستېمىسىدا يېتىلىۋاتقان بالىلاردا ئانا تىلدىن ۋە مىللىي كۈلتۈردىن ئۇزاقلىشىش، ياشاۋاتقان دۆلەتلەرنىڭ يەرلىك مىللەتلىرىنىڭ تىلى، كۈلتۈرىدە ئىجتىمائىيلىشىش نەتىجىسىدە ئىككىنچى نەسىلدە بىرىنچى نەسىل ئارىسىدا ئۇزاقلىشىش ھادىسىسىنى كۆرۈۋاتىمىز. ۋە ھەتتا بۇ ئائىلە بىلەن مۇناسىۋەتلىك يەنە بىر مەسىلىدە، بۇ ياۋروپادا بىراز كۆرۈلۈرلۈك ۋە غەربتە ئاجرىشىش نىسبىتى خېلىلا يۇقىرىلاپ ماڭغان. بەزى ئائىلىلەر ئاجراشقاندىن كېيىن، ئۇ ئائىلىلەرنىڭ كىچىك بالىلىرىنىڭ ئۇ دۆلەتتىكى قانۇن تۈزۈم تۈپەيلى چېركاۋلار، خىرىستىيان كىلىسە ئۇ تەرەپتىن ئېلىپ كېتىلگەنلىك خەۋەرلىرىنىمۇ ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. بۇ، مەسىلەن، ئائىلە دۇچ كەلگەن مەسىلە. يەنە بىر مەسىلە نېمە دېگەن چاغدا، دىياسپورامىزدىكى بىزنىڭ دىققىتىمىزنى تارتىدىغان بىر مەسىلە، دىياسپورا ئۇيغۇرلىرىدا ئومۇمەن بىر بەغەرەزلىك مەسىلىسى ئەۋج كېتىگلىك. بەغەرەزلىك دېگەن گەپ دېگەن چاغدا غەرەز ئۇقمايدىغانلار ۋە ياكى ئومۇمنىڭ مەنپەئەتىدىن، يەنى ئومۇم دېگىنىمىزدە ۋەتەندىكى مىللەتنىڭ ئومۇمىي مەنپەئەتىدىن زىيادە ياشاۋاتقان دۆلەتلەردىكى بەزى كىچىك گۇرۇپپىلارنىڭكى مەنپەئەتىنى ئالدىغا چىقىرىۋالىدىغان ۋە ياكى ئومۇمىي گەۋدە ئۈچۈن پايدىلىق ئىشلاردىن زىيادە كىچىك گۇرۇپپىلار ۋە ياكى شەخسلەرنىڭ مەنپەئەتىنى ئالدىغا چىقىرىدىغان مانداق بىر ئەھۋال ۋە ئۆزىمىزنىڭ ئومۇمىي گەۋدىدىن، قىممەت قاراشتىن ئۇزاقلىشىپ كېتىش ھادىسىسىنى كۆرۈۋاتىمىز. بۇنى دەرنەكچىلىكتە، تەشكىلاتچىلىقتا نۇرغۇن يەردە كۆرۈپ تۇرۇپتىمىز. بۇنىڭ سىرتىدا يەنە قانداق مەسىلىلەر بار دېگەن چېغىمىزدا، بۇ ياش ئۆسمۈرلەر ئارىسىدا، مەسىلەن، تۈركىيەدە بۇ ئەھۋالنىڭ ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىنى ئاڭلىدۇق ۋە كۆردۇق، بىلىۋاتىمىز. ھەر خىل جىنايى قىلمىشلارغا، مەسىلەن، ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ ئومۇرتقا نوپۇس ئىشلەپچىقىرىدىغان 16-35 ياش ئارىسى بولۇشى كېرەك. مېنىڭ 2005-2011غىچىلىك ئېلىپ بارغان تەكشۈرۈشلىرىم بارتى. زەھەرلىك چېكىملىك ۋە زەھەرلىك چېكىملىك تۈپەيلى بۇ HIV ۋىرۇس، ئەيدىز ۋىرۇسىگە دۇچار بولاش مەسىلىسى. بۇنىڭمۇ دىياسپورا ئۇيغۇرلار ئارىسىدا تۈركىيە ئۆرنىكىدە ئوتتۇرىغا چىقىشقا باشلىغانلىقى ھەققىدە مەلۇماتىمىز بار. بۇ دىققەت قىلمىسا بولمايدىغان ئىنتايىن مۇھىم مەسىلە. بۇلارنىڭ سىرتىدىكى باشقا ئىجتىمائىي مەسىلىلەرگە قارايدىغان بولساق، بىزنىڭكى بۇ 2017دىن كېيىنكى بۇ قىرغىن ۋەزىيىتىدە مىللەتچە رېئاكسىيون كۆرسىتەلمەسلىك مەسىلىسى تۈپەيلى بىز تېخىچە بىر ئورتاق بىر گەۋدىگە ساھىب زامانىۋى بىر مىللەتمۇ ۋە ياكى بارغانسېرى بىر قەبىلىۋىلىشىپ كېتىدىغان، كىچىك-كىچىك گۇرۇپپىلارغا پارچىلىنىپ كېتىدىغان بىر ئەھۋالمۇ مۇنداق بىر كىرىزىسنىڭمۇ چىقىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. يەنى مۇشۇ قىرغىن ۋەزىيىتىدە مىللەتنىڭ سىياسىي ۋە ياكى باشقا داۋا قىلدۇق دەۋاتقان ۋە ياكى دەۋا قىلدۇق دەۋاتقانلاردىكى سەمىمىيەتسىزلىك مەسىلىسىنىمۇ بۇ جەرياندا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمدى بۇلاردىن قايتىپ، ئەمدى نامراتلىق مەسىلىسى بار، بۇنىڭ ئۈستىدىمۇ توختىلىشقا بولىدۇ. مەسىلەن، ئىستانبۇلدىكى ماۋى ھىلالنىڭ ئالدىدىكى ئۇ ئۇزۇن ئۇزۇن ئۆچرەتلەر، ھەر خىل رەسىملەر ئۇچۇپ يۈرگەن. ۋە ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى ئەمگىكى بىلەن ئۆزىنى ئۆزى باقىدىغان، ئۆزىنى قامدايدىغان بىر مېخانىزم يارىتىشتىن زىيادە ھەر خىل ياردەم، زاكاتقا مەھكۇم، ۋەتەندە خىتاي دېباۋغا باغلىۋېلىپ باشقۇرغاندەك، ما چەت ئەللەردىمۇ سوتسىيال ياردەملەرگە، ئۆشرە زاكاتلارغا باغلاپ قويىدىغاندەك بىر خىل قىلمىشنىڭمۇ ئەۋج ئېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ ھادىسە دىققەت قىلىنمىسا، كېلەچەكتە بۇ ياردەم بىلەن ياشايدىغان ئائىلىلەرنىڭكى بالىلىرىدا تېخىدىنمۇ غۇرۇرلۇق، تېخىدىنمۇ ھېلىقى ئۆزىگە ئىشىنىپ، ئۆزى بىلەن ئۆزى ياشىيالايدىغان مۇستەقىللىق ئېڭىدىكى نەسىللەرنىڭ ئازىيىپ كېتىش ئېھتىماللىقىنىمۇ كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. بۇنىڭغا دىققەت قىلمىسا بولمايدىغان يەنە بىر مەسىلە. بۇلارنىڭ سىرتىدىكى باشقا مەسىلىلەرنىڭ ئۈستىدە يەنە بىز بەلكىم توختىلىشىمىز مۇمكىن. ۋەتەننىڭ ئىچىدە بەزى مىللەتكە زىيان سالىدىغان ھەر خىل شەكىللەرگە، ئۇ يەردە ھەر خىل شەكىلدە ئۇنى چەكلەيدىغان، تارايتىدىغان ۋە ياكى ئۇنىڭغا يارىشىقىدا جاۋاب بېرىدىغان بىر مېخانىزمى بار ئىدى ۋەتەندە. ۋەتەننىڭ سىرتىدا بۇنداق مېخانىزمنىڭ يوقلۇقىنى بىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. شۇڭا بۇ ھەقتە، مەسىلەن، ۋەتەننىڭ سىرتىدىكى، خۇسۇسەن، زىيالىيلارغا، ئەدەبىياتچىلارغا ناھايىتى مۇھىم بىر ۋەزىپە چۈشىدۇ. دىياسپورانى بىر غۇرۇرلۇق، ۋىجدانلىق، مىللىي مەنپەئەتتە مۇرەسسە قىلمايدىغان بىر نەسىل يېتىلدۈرۈش مەسىلىسىدە دىياسپورا ئەدەبىيات، سەنئەت بۇ جەھەتتە يېتەرسىز قېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. مەسىلەن، ئۆتكەندە ۋەتەندە باش تاجى قىلىنغان مەلۇم گۇرۇپپىلار تەرىپىدىن-دە، مىللەتچى ئەمەس، ھېلىقى ئەركىن ئابدۇللا دېگەن بىر سەنئەتچىگە كۆرسىتىلگەن رېئاكسىيوننىڭ يېتەرسىزلىكىدىن بەزى مەسىلىلەرنىڭكى خېلى چوڭقۇرلۇقىنىمۇ كۆردۇق. ئەمدى ئاياللار مەسىلىسىگە قارايدىغان بولساق، دىياسپورادىكى ئاياللارنىڭكى ئورنى مەسىلىسى، بىز بۈگۈن دوپپىمىزنى ئالدىمىزغا ئېلىپ قويۇپ ئولتۇرۇپ مۇلاھىزە ۋە مۇنازىرە قىلىدىغان ئەڭ مۇھىم تېما. ۋەتەننىڭ ئىچىدە بۈگۈن بولۇپمۇ بۇ قىرغىندىن كېيىنكى ۋەزىيەتكە قارايدىغان بولساق، ئاياللىرىمىز ئەڭ ئېغىر بەدەللەرنى تۆلىمەكتە. ئەمەلىيەتتە خىتاينىڭ پىلانلىق تۇغۇش سىياسىتى دېگەن نەرسە باشلىتىلغاندىن تارتىپ، مىللىي مەۋجۇدىيەت نۇقتىسىدا ئەڭ ئېغىر بەدەللەرنى ئاياللىرىمىز تۆلەپ كەلگەن. چەت ئەللەرگە چىققاندىن كېيىن يۈكنىڭ مۇھىم قىسمىنى يەنە ئاياللىرىمىز تارتىقلىق. بالا تەربىيىسى بولسۇن، ئائىلىنىڭكى ماڭدۇرۇلۇشى بولسۇن، نۇرغۇن جەھەتلەردە. ھەمدە ئاياللارنىڭكى ئۇيغۇرلارنىڭ مەۋجۇدىيىتىدىكى تەمسىل قابىلىيىتىدە، مەيلى بۇ سىياسىي سەھنىدە بولسۇن، ئىجتىمائىي گۇرۇپپىلار مەسىلىسى بولسۇن، يېتەرلىكمۇ دېگەن چاغدا ئىنتايىن يېتەرسىز. بۇنى بەزى ئىسلامىي، سىياسەت ئىسلامچىلىق قىلىۋاتقانلار پەرقلىق شەكىلدە بۇنى ئىزاھلاشقا تىرىشىدۇ. خوش، بۇنى، بۇ بىر باھانىسى بار دېسە، ئاز سېكۇلار ۋە ياكى دېموكرات دېيىلگەنلەر نەدە؟ بۇ يەردىنمۇ سوئال سوراشقا توغرا كېلىدۇ. شۇڭا بۈگۈن ئاياللار، مەسىلەن، مۇشۇ لاگېر شاھىتلىرى مەسىلىسىگە قارايدىغان بولساقمۇ، گۈلباھار جېلىلوۋادىن سايراگۈلگىچىلىك، ئۇنىڭدىن كېيىن گۈلباھار، فرانسىيەدىكى ئاياللارغىچىلىك ئەڭ ئاۋانگارد ئاياللىرىمىز بۇلار، ئەسلى 21-ئەسىردىكى رىزۋانگۈللەر، نۇزۇگۇملار ئۆرنىكىدە. ئەمدى مۇشۇ ئەھۋاللارنىڭ نېمىسىدىن قاراپ باقىدىغان بولساق، ئاياللىرىمىزنىڭ بۇ، چۈنكى ئاياللار دېمەك ئەمەلىيەتتە مىللىي كۈلتۈرنىڭ داۋامى، نەسىللەرنىڭكى تەربىيەسى نۇرغۇن جەھەتتە ئەڭ مۇھىم ھالقا ئاياللىرىمىز تېخىچە. بۇنى ئەمدى بىز، مەسىلەن، ئەرلەر ۋە ياكى زىيالىيلار، ئەمدى مەن زىيالىي مەسىلىسىنى دىنىي، پەننىي دەپ ئايرىشقا قارشى. چۈنكى دىنىي زىيالىي، پەننىي زىيالىي دەپ ئايرىش خىتاي كوممۇنىستلىرىنىڭكى ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بۇ ئوقۇغان ئىلىملىك گۇرۇپپىسىنى پارچىلاش ئۈچۈن ئىشلەتكەن ئىنتايىن زەھەرخەندە بىر مېتودى. ۋە بۇ مېتودنى چەت ئەلدە داۋام قىلدۇرۇۋاتقانلار بار، بۇلارمۇ شۇ JKPگە خىزمەت قىلىدىغان زېھنىيەتنىڭكى مەھسۇللىرى. ئەمدى مۇشۇ زىيالىيلار ئاياللىرىمىزنىڭكى دىياسپورادىكى ئورنى، ستاتۇسى ۋە ئاياللارنىڭكى مىللىي مەۋجۇدىيەت نۇقتىسىدىكى رولى ھەققىدە يېتەرلىك ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرغۇلۇقمۇ دېگەن چاغدا، مېنىڭچە يېتەرسىز. ئاياللىرىمىزنىڭكى ئانىڭدىن كېيىن دىياسپورادا ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى قوغداپ، يەنى بۈگۈن مۇشۇ كۆپ خوتۇنلۇق مەسىلىسىدە ۋە ياكى ئائىلە ئىچى زوراۋانلىق مەسىلىسىدە ئاياللارنىڭكى كۆپ بەدەل تۆلەۋاتقانلىقىنى ۋە ئاياللارنىڭكى ھەقىقەتەن ئېكسپلۇئاتاتسىيە قىلىنىۋاتقانلىقىنى، شۈمۈرۈلۈۋاتقانلىقىنى كۆپىنچىمىز بىلىمىز. بۇنىڭغا قارىتا ھەرقايسى دۆلەتلەرنىڭكى قانۇنى بويىچە بۇلارنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش كېرەكمۇ ياكى ئۆزىمىزنىڭ ئىچىدە ئۆزىمىزنىڭ جەمئىيىتىمىزگە مۇناسىپ، مىللىي مەۋجۇدىيىتىمىزگە ماس كېلىدىغان بىر رامكا ئىشلەپچىقىرىش كېرەكمۇ دېگەن نۇقتىدا زىيالىيلارنىڭكى يېتەرسىز قېلىۋاتقانلىقىنى مەن كۆرەيلى. بۇنىڭ سىرتىدا يەنە بىر مۇھىم نەرسە نېمە دېگەن چاغدا، مۇشۇ ئاياللارنىڭكى ھەق ھوقۇقىنى تامامەن بۇ غەربنىڭ فېمىنىست پارادىگماسى ئىچىدە قوغداش كېرەكمۇ ۋە ياكى ئۆزىمىزنىڭكى ھەقىقىي تۈرك ئىسلام كۈلتۈر مەدەنىيەت چەمبىرى ئىچىدە قوغداش مۇمكىنمۇ؟ بۇنىڭغا، بۇ مەسىلىلەر ھەققىدە چوقۇم بىر مۇلاھىزىلەر، ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى ئېچىلىش كېرەك. مېنىڭ بىلىشىمچە، بۇنداق يىغىن، مۇھاكىمىلەر تېخىچە ئېلىپ بېرىلمىدى. ئەمدى بىزنىڭ ئاياللارنىڭكى بۇ ھازىر ياشاۋاتقان دۆلەت، ئوقۇۋاتقان كەسىپلىرى ئېتىبارى بىلەن بۈگۈن غەربنىڭكى بەزى كۆز قاراشلىرىنى قوبۇل قىلغانلار ئارىسىدا ئەلۋەتتە فېمىنىستلار بار. بۈگۈن ئۇيغۇرلارنىڭكى ئائىلە ئىچىدە ۋە ياكى ئوقۇغانلار ئىچىدە. ۋە ئەرەبلەرنىڭكى بەزى نەرسىنى قوبۇل قىلغانلار بار. خىتايلارنىڭكى بەزى قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلغانلار بار. بۇ بىزنىڭكى رېئاللىقىمىز. ئەمما مۇشۇ يات كۈلتۈرلەرنىڭ تەسىرى ئىچىدە ئۆزىمىزگە مۇناسىپ بىر ئاياللارنىڭكى ئوبرازى، ئورنى، مۇشۇلارنى شەكىللەندۈرۈش مۇمكىنمىتى دېگەن چاغدا، مېنىڭچە ئەسلى مۇمكىن ئىدى. بۇنىڭغا يېتەرلىك تىرىشىش، تىرمىشىشلارنىڭكى دىياسپورادا بولمىغانلىقى ھەممىمىزنىڭكى رېئاللىقى. بۇنىڭ ئۈچۈن ھەممىمىز تىرىشىشىمىز كېرەك. ئەلۋەتتە، بۇ يەردە شۇنىمۇ قىستۇرۇپ ئۆتۈپ كېتىشىم كېرەك. بۇ فېمىنىزم ۋە ياكى غەربنىڭ ھەر خىل قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلغان بەزى ئاياللارنىڭ ئەرلەرنى بوزەك قىلىۋاتقانلىقى ۋە ياكى ئەرلەرنىڭ نۇرغۇن ھەق ھوقۇقىنىڭمۇ دەپسەندە قىلىنىۋاتقانلىقىنى خۇسۇسەن غەربتە بىز ئىشىتىگلىك، بىلگلىك. بۇ ھەر ئىككىلىسى ھەم ئاياللارنىڭ ھەق ھوقۇقىنى دەپسەندە قىلىش، ھەم ئەرلەرنىڭ ھەق ھوقۇقىنى دەپسەندە قىلىش بىزنىڭ دىياسپورادىكى مەۋجۇدىيىتىمىزگە ئوخشاشلا تەھدىت. شۇڭا بىز بۇ يەردە بىر مۆتىدىل ئورتا يولنى قانداق تاپىپ چىقىمىز دېگەن مەسىلە ئۈستىدە چوقۇم باش قاتۇرۇشىمىز كېرەك. بىزنىڭكى قىزىل سىزىقىمىز چوقۇم ئا يەردە قالغان ۋەتەن، ئا ۋەتەندىكى مىللەت مەنپەئەتى بولۇشى كېرەككى، مۇشۇنى بىز قايغۇ مەركىزى قىلغان چېغىمىزدا چوقۇم دىياسپورادىكى شەرقىي تۈركىستانلىق ئائىلىسى ئاياللىرى، ئەرلىرىنى شەكىللەندۈرەلىشىمىز مۇمكىن، ئاشۇ قايغۇ يېتەرلىك بولغان چاغدا. مەن مۇشۇنچىلىك سۆزلەي، ئانىڭدىن كېيىن ئەگەر سوئاللار بولسا، سوئاللارنى جاۋابلىغاچ بىز داۋام قىلساق بولىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت، مۇئەللىم. بىز بۈگۈنكى لېكسىيە توغرۇلۇق ئۈچ تېما چىقىرىپتىكەنمىز. مۇھاجىرەتتىكى بەزى ئىجتىمائىي مەسىلىلەر ۋە سەۋەبلەر، ئۇيغۇر ئاياللىرىنىڭ جەمئىيەتتىكى رولى دېگەن بۇ ئىككى تېمىنى ناھايىتى ياخشى، ئىخچام سۆزلەپ بەردىڭىز دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇ خانىملار سوئاللىرىنى تەييار قىلىۋالغۇچە، مەن سىزدىن بىر سوئال سوراي. ۋەتەننى قايتۇرۇۋېلىش كۈرىشى ئۇيغۇر ئاياللىرىدىن نېمىلەرنى تەلەپ قىلىدۇ؟ مەسىلەن، مۇشۇ ۋەتەن قايتۇرۇۋېلىش كۈرەشتە، مۇشۇ مۇجادىلىدە بىز ئۇيغۇر ئاياللىرى نېمە ئىشلارنى قىلالايمىز، نېمە ئىشلارنى قىلىشىمىز كېرەك؟ ناھايىتى ۋەزنى بار بىر سوئالنى سورىدىڭىز. ياقۇپ بەگنى تۇغقانلار، ياقۇپ بەگنى ئەرلەر تۇغمىغان. جاھانگىر خوجىنى ئەرلەر تۇغمىغان، ئاشۇ ئانىلار تۇغقان. رىزۋانگۈلنى، نۇزۇگۇمنى، غېنى باتۇرنى، لۇتپۇللانى، مەمتىلى ئەپەندىنى، سابىت داموللانى، ئابدۇقادىر داموللام، ھەتتا ئېلىخان تۆرە ساغۇنى، مەمەتئىمىن بۇغراغىچىلىك. ئۇ ئانىلار قانداق ئانىلار ئىدى؟ ھازىرقى ئانىلار قانداق ئانىلار؟ مۇشۇنىڭغا قارىشىمىز كېرەكتە. بۇ ئىنتايىن مۇھىم نەرسە. چۈنكى بىز ئادەتتە خوش بولۇپ كەتسەكمۇ ئانام دەيمىز، قورقۇپ كەتسەكمۇ ئانام دەيمىز. ھېچبىر زامان ۋاي دادام، ۋاي دادام، ئاتام دېمەيمىز. ئانىلارنىڭ بىزگە سىڭدۈرگەن پۈتۈن نەرسە بىزنىڭكى سۈت بىلەن كىرگەن خۇي جان بىلەن چىقىدۇ دەيدىغۇ. سۈتنى ئەمدۈرگەن جەرياندا ئوقۇغان ئەللەيلەر، ئاشۇ جەرياندا بىزگە بېرىلگەن ھەر خىل سىگناللار بىزنىڭ كېيىنكى جەرياندىكى كىشىلىك كىملىكىمىزدە مۇھىم رول ئوينايدۇ. شۇڭا ئانىلار ئاشۇ بالىسى ھامىلىلىكتىن باشلاپ تۇغۇلۇپ ئۆيدىن چىقىرىۋەتكۈچىلىك بۇ بالىنى پارنىكتا باققاندەك پەپىلەپ، ھېچنېمىگە ئارىلاشما، بۇنى قىلما، ئۇنى قىلما، بۇنى قىلما دەپ مۇنداق تەربىيەلەمدۇ؟ ياكى بىر ئوغۇل بالا بولسا بۆرىدەك، قىز بالا بولسا تۈلكىدەك تەربىيەلەمدۇ؟ تۇغۇلغاندا سورايدىغۇ بىز، ھېلىقى بۆرىمىكەن، تۈلكىمىكەن دەپ. ئەجەبا بىزنىڭ ئوغۇللىرىمىز بۆرىدەك چوڭ بولاۋاتامدۇ؟ قىزلىرىمىز تۈلكىدەك چوڭ بولاۋاتامدۇ؟ بۇنىڭغا قاراپ باقساق، ئانىلارنىڭكى پۈتۈن نەرسىنى كۆرىمىز. ئەمدى ۋەتەننىڭكى، بىزنىڭكى بۇ مىللىي مۇجادىلىدە، كۈرەشتە ئانىلارغا چۈشۈۋاتقان رول نېمە دېگەن چاغدا، ئاشۇ كۈرەشنى ئىزچىللاشتۇرالايدىغان ئەۋلاد تەربىيەلەش ئانىلارغا چۈشىدۇ ۋەزىپە. ۋە بالىلار، ھەممىمىز ھازىر مۇھاجىرەتتە، ۋەتەندىمۇ كۆردۇق. بالىلار ئەڭ كۆپ ۋاقتىنى ئانىلار بىلەن بىرلىكتە ئۆتكۈزىدۇ. ئانىلار نەقەدەر مىللىي ئاڭ كۈچلۈك، ۋەتەن مەنسۇبىيىتى ئېنىق ۋە روشەن، تارىخ مەلۇماتى ئىنتايىن كەسكىن ۋە مۈجمەلسىز بولسا، ئۇ جەرياندا بالىسىغا ئېيتقان ئەللەي، ئەللەينىڭكى ھېلىقى قاپىيەسىنى ئۆزگەرتىپمۇ ئوقۇغىلى بولىدۇ. مەسىلەن، مەن بىر ئەر كىشى تۇرۇپ، بەزەن بالامنى ئۇخلاتقۇچىلىك مەن ئەللەي ئوقۇيمەن، مەسىلەن. ئەنئەنىۋى ئۇيغۇر جەمئىيىتىدە ئەر كىشى ئەللەي ئوقۇمدۇ؟ كۈلۈپ كېتىدىغۇ دەيمەن، ھېلى بىزنىڭ قەشقەر، بەشكېرەم تەرەپىدە ھوي دەيدۇ. مەن مەسىلەن، ئەللەينىڭ تېمىسىنى كىرورەن گۈزىلىدىن تارتىپ، ئۆتۈكەنگىچە بېرىپ، ئۆتۈكەندىن تۇرپان، قۇمۇل، كاشغەردىن، تەبرىزدىن ئانادولۇغىچە ئەكىرىپ، بالامنىڭ قۇلىقىغا يەر ئىسىملىرىنى ھازىردىن باشلاپ يەرلەشتۈرەي دەيمەن، مەسىلەن. بۇنى ئانىسى قىلىدۇ، مەسىلەن، ئانىسىنىڭكى ئەللەينى مەن ئاڭلاپ تۇرۇم بەزىدە. ھازىر ئالدىنقى كۈنى، بۇ بىر ئۆرنەك. مېنىڭكى چوڭ ئوغلۇم كىچىك بالامنى ئۇخلىتىۋاتقان چاغدا بىزدىن ئاڭلىغان ئەللەيلەرنى ئېيتىپ ئۇخلىتىۋېتىپتۇ بالىسىنى، ئىنىسىنى ئۇزاقتىن قاراپ باقسۇن. يەنى شۇنى دېمەكچىمەن. ئانىلارنىڭكى بىرىنچى ۋەزىپىسى، ئاشۇ بىز ۋەتەن دەيدىغان بولساق، ئاشۇ ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر، ئاشۇ مۇجاھىد، مۇجادىلىچى، كۈرەشچى، ئاشۇ نەسىللەرنى مۇشۇ ئانىلار تۇغىدۇ، چوڭ قىلىدۇ، يېتىلدۈرىدۇ. بىزگە ھازىر يېڭىدىن ئۇزۇن ئۆتمۈشكە بارساق، كۈرشاتلار لازىم، سۇتۇق بۇغرالار لازىم، جاھانگىر خوجا لازىم، بەدەۋلەت لازىم، ئابدۇقادىر داموللام لازىم، سابىت داموللام لازىم، مەمتىلى ئەپەندى، لۇتپۇللا، غېنى باتۇر، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ساناپ كەلسەك، مۇشۇلارنى بىزنىڭ ئانىلار شەكىللەندۈردى. شۇڭا ئاياللار ئانىلارنىڭكى ئۆزىنى مەلۇماتلاندۇرۇپ، بەزى ھازىر ما تېلېفون بىزنىڭ ئانىلارنى ناھايىتى ئەسىر قىلىۋالىدۇ. تامام، تېلېفوندىن تارىخ، كۈلتۈر، نۇرغۇن نەرسىنى ئۆگەنگىلى بولىدۇ. ئەمدى ئانىلار ئارا، مەسىلەن، مۇشۇ ئىلىم چېيىغا ئوخشاش ھەر خىل چايلار كۆپىيىشى كېرەك. بۇ چايلاردا ئانىلارنىڭ ئومۇمىي ساپاسىنى يۇقىرى كۆتۈرىدىغان ۋە يا ئانا نامزاتلىرى بار. ئۇلارنى ئانا قىلىپ تەييارلايدىغان كۈلتۈر، مەلۇمات، بىلىم يەرلىشىشى كېرەك. بىزنىڭكى ۋەتەندە سۆز بارغۇ، تۆشۈك. تۆشۈك كۈلتۈرى داۋام قىلىشى كېرەك. ئەرلىرىمىزمۇ ئاياللىرىمىزغا مۇشۇ ئىمكانىيەتنى يارىتىپ بېرىشنىمۇ بىلىشى كېرەك. مەسىلەن، بىز غەربتە ياشاۋاتىمىز، ئاياللىرىمىزنى دائىما ئۆيگە، ئاشخانىغا تىقىپ قويماي، بەزىدە چوقۇم ۋاقىت چىقىرىپ، مۇزېيلارغا، ساياھەت قىلىدىغان يەرلەرگە، تىياتىرغا، ھەر خىل كۈلتۈرەل يەرلەرگە ئاپىرىش كېرەك ۋە ئاياللارنىڭمۇ مۇشۇنداق سورۇن تەييارلىشىغا ئىمكانىيەت يارىتىپ بېرىش كېرەك، ھەر خىل ئۇچرىشىش ئۈچۈن. تۈگىدى. رەھمەت، مۇئەللىم. خانىملار، سورايدىغان سوئاللار بولسا، يۇقىرىدا دېيىلگەن مەزمۇنلار بويىچە ياكى ئۇنىڭدىن سىرت قانداق كاللاڭلارغا كەلگەن بىر سوئاللار بولسا، سورىساڭلار بولىدۇ. بىر سوئال سورىسام بولامدۇ؟ بولىدۇ، خوش. سىز بايام مەسىلەن، ھېلىقى غەرب ئەللىرىدىكى مەسىلەن، ئاياللار ھوقۇقىنى بەكرەك ئۈستۈنلۈكنى ئىگىلەيدىغان نەرسىلەردىن گەپ قىلدىڭىز. ئۇنىڭدىن باشقا يەنە شۇنىڭغىلا يېزىۋالماپتىكەنمەن. بىز مەسىلەنگە بالىلىرىمىزغا دىن بىلەن ئۆزىمىزنىڭ ئومۇمىي كۈلتۈرنى ئومۇملاشتۇرۇش قانداق بىر يولنى ئېلىپ ماڭساق بەكرەك تەڭپۇڭ ھالەتنى ساقلايدۇ؟ مەسىلەن، بەكرەك ۋەتەنپەرۋەر ئېڭى بولىدۇ. مەسىلەن، بىز كەلگۈسىدە ئائىلە قۇرساق قانداقراق، مۇشۇ سىز دېگەندەك ئاياللار ئېڭى بەك كۈچلۈك، ئۆزىمىزنى قوغدىغان ئاساستا ئەمەس، ئائىلىمىزنى قوغدىغان ئاساستا پىداكار ئۇيغۇر، مەسىلەن، ئانىلىرىمىز كۆپقۇ بىزدىمۇ نېمە قىلىدىغان. شۇلاردەك بىر يولدا ماڭالايمىز. شۇنىڭغا قارىتا قانداق بىر تەكلىپىڭىز بار؟ تەۋسىيەڭىز؟ رەھمەت، سانشاين، قۇياش نۇرى دېگەن گەپ. ئەمدى غەربتىكى فېمىنىزم مانداقلام ئوتتۇرىغا چىققانمىزچۇ، غەربتە ئاياللارنىڭكى ئورنى ئىنتايىن چۈشۈپ كېتىپ، ھەتتا 60-70لەردە غەربتە ئاياللار بىر ھېلىقى تاۋاردەك، بىر ھېلىقى جىنسىي ئوبيېكتىغا ئايلىنىپ قالغاندىن كېيىن، ئاياللارنىڭكى ھەق-ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان بىر ھەرىكەت. كېيىن بۇ ئىجتىمائىي جىنسىيەت نۇرغۇن ساھەلەرگە بېرىپ چېتىلىدۇ. ھەم بىزنىڭ ئۇنى چۈشىنىشىمىز ئۈچۈن خېلى جىق جەرياندىن ئۆتۈشىمىز كېرەك. لېكىن قۇلاققا بەك خوش كېلىدۇ ئەمدى ئاياللارنىڭكى. ئۇ باشقا مەسىلە، ئۇزۇن-ئۇزۇن مۇنازىرە قىلىشىمىز مۇمكىن. ئەمدى بىز ھېلىقى ئۇيغۇرچە بىر سۆز بار، يوتقىنىڭغا باق، پۇتۇڭنى ئۇزات دەيدىغان. بىزنىڭكى ئەھۋالىمىزغا قارىشىمىز كېرەك. بىز بىر گېرمان ئەمەس، فرانسۇز ئەمەس، بىز بىر ئاشۇنداق ياشاش ھەققىمىز بولغان بىر مىللەت، لېكىن بىز ئۇ باسقۇچلۇققا كەپ بولالمىدۇق. ئەمدى بىز دەۋاتقان ھېلىقى ئۆزىمىزنىڭ ئەھۋالىمىزغا ئۇيغۇن، مۆتىدىل بىر ئائىلە ئىنشا قىلىش ئۈچۈن بىزنىڭكى بايام مەن دېگەن ئەدەبىيات سەنئەتچىلەرگە خېلى كۆپ ئىش چۈشىدۇ. ئەمدى يالغۇز ھېلىقى دىنىي مەلۇماتلار بىلەن بۇ ئىش تاماملانالماسلىقى مۇمكىن، چۈنكى مىللىي بىر تەرىپى بار. دىن ئوقۇغانلار بىلىشى كېرەك، ھۇجۇرات سۈرىسىدە بىر ئايەت بارغۇ، مەن پەرقلىق مىللەت، قەۋم قىلىپ ياراتتىم دەيدۇ. ئاللا تائالانىڭ بىزنى تۈرك قىلىپ، ئۇيغۇر قىلىپ يارىتىشى ئىلاھىي بىر قانۇنىيەت. بىز ئەرەبنىڭ كۈلتۈرى بىلەن ئەرەب بولاپ، خىتاينىڭ كۈلتۈرى بىلەن خىتاي بولاپ ياشىساق ۋە ياكى ناسارانىڭ كۈلتۈرى ناسارا بولاپ ياشىساق، بۇ ئىلاھىي قانۇنىيەتكە قارشى، زىت كەلگەن بولىمىز-دە. شۇڭا بىزنىڭكى مۇسۇلمان كۈلتۈرىمىزنىڭ يېنىدا بىر شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر كۈلتۈرىمىز بار. ئەمدى ئاش ئىككىسىنى بىرلەشتۈرگەن ئەجداد بار. مەسىلەن، ئاماننىساخان دەيمىزغۇ، ئاماننىساخان دېگەن ئايال ھەم خانىش، ھەم سازەندە، ھەم مۇسۇلمان. بۇ ھەممىسى بىر ئارىدا مۇجەسسەملەپ ماڭغان بىزنىڭ ئانىلىرىمىز بار ۋەتەندە. ھەمدە ئاشۇنداق ھېلىقى ئۆرنەك شەخسىيەتلەرنى بىز ئالدىغا چىقىرىپ، ما غەربتە ئىدول دەيدىغۇ، بىر مودېللىرىمىزنى يارىتىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭكى رول مودېل بولىدىغان ئانىلارنى، ياشاۋاتقان ۋە تارىختا ياشىغان. ئاشۇ شەكىلدە بەلكىم ئۆرنەكلەر بىلەن بىزنىڭكى بۇ ھېلىقى مۇلايىم، مۆتىدىل بىر ئائىلىمىز ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ئەگەر بىز ياۋروپادا ياشىدۇق دەپ ياۋروپالىقنى دوراپ كەتسەك، ئازراق ئەرەبچە ئۆگىنىپ ئەرەبنى دوراپ كەتسەك، ئازراق خىتايچە ئۆگىنىپ خىتاينى دوراپ كەتسەك، ئۇ چاغدا بىز نېمە بولىمىز؟ بىزنىڭ ئۆزىمىزگە ئائىت بىر ھېلىقى كۈلتۈرىمىز، كىملىكىمىز بار. ئاشۇ كىملىككە ئۇيغۇن بىر ئائىلە، ئانا، دادا، ئاكا-ئۇكا، قېرىنداش رولىمىزنى يارىتىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن سىز بايام دېگەندەك دىنىي مەلۇماتلارنى ئۆگىنىش بىلەن بىرگە ئۆزىمىزنىڭكى مىللىي كۈلتۈرىمىزنى، ئۆزىمىزنىڭ تارىختىكى شەخسىيەتلەرنى، سەنئەتلىرىمىزنى، بۇلارنى ئۆگەنسەك، بايام مەن تۆشۈك دېگەن بىر گەپنى قىلىپ ئۆتۈپ كەتتىم. مەسىلەن، تۆشۈك دېگەن نەرسە باشقىلاردا بىلىشىمچە يوق. بىزگە ئائىت نەرسە. ئاشۇ تۆشۈك كۈلتۈرى شەرەنداز بىر خانىمنى، ئايالنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئەگەر بىز تۆشۈك كۈلتۈرىنى ئۇنتۇپ كەتسەك، ئۇ چاغدا تۇڭگانسىمان، ئوتاندەك ماكارنا كۈلتۈرىگە مۇناسىپ بىر ئايال ۋە ياكى خانىم-قىز نامزاتىنى چىقىرىپ قويۇشى مۇمكىن. يەنى ئۇ چاغدا ئىسسىق باسمايدۇ. ھەرھالدا جاۋاب بېرەلىدىمغۇ دەيمەن، سانشاين. ھە، مۇئەللىم، رەھمەت. رەھمەت. سىز بايام دېدىڭىز، ئەرەبلەرنىڭكى كۈلتۈرى كىردى دەپ، مەسىلەن، ئۇيغۇرلارغا. مەسىلەن، قايسى تەرەپلەردىن؟ ئەمدى كونكرېت بىر نەرسىنى دەيدىغان بولساق، مەن سىزگە ئۇدۇل دەي. مەسىلەن، بۇ خاتا چۈشىنىۋالىدۇ كۆپىنچە ئىنسانلار. ئىسلامىيەت بىلەن ئەرەبىزم ئارىسىدا پەرق بولىدۇ. ئەمدى ھېلىقى ئەرەبلەرنىڭكى جاھىلىيە دەۋرىگە ئائىت ۋە ياكى ئەرەبلەرنىڭ ئۆزىگە ئائىت بىر مۇنچە ھېلىقى كۈلتۈرلىرى بار. بۇلارنى بىز ئۆزىمىزگە ئەكىرگەن چاغدا، ئۇ چاغدا بۇ بىلىنىپ قالدى. مەسىلەن، ئەڭ ئاددىيسى كىيىم-كېچەك جەھەتتە، مەسىلەن، بىزنىڭكى، بىز نامەھرەم بولماسلىق، مەھرەمنى قوغدىغان ئاساستا بىزنىڭكى كىيىم-كېچىكىمىزدە رەڭگارەڭ ماسلاشتۇرۇپ كىيىدىغان بىر ئادەتلىرىمىز بار، مەسىلەن. ھازىر بەزى نېمە قارايدىغان بولساق، ئاشۇ ئۇ كۈلتۈردىن ئۇزاقلاپ، تامامەن، مەسىلەن، سەئۇدىدا ياشىغان بىرسى تامامەن سەئۇدىنىڭكى كىيىم-كېچەك كۈلتۈرىنى ئۆزلەشتۈرۈۋالغانلىقىنى كۆرىمىز. بۇ، مەسىلەن، كىيىم-كېچەكتىكى بولسا، تىلدىمۇ بۇ نەرسىنى كۆرەلەيمىز. مەسىلەن، بىزنىڭ تىلىمىزدا، مەسىلەن، ھەمزە يوق، مەسىلەن. ھېلىقى، مەسىلەن، داۋا دەيمىز، دەۋا دەيدىغان گەپ يوق بىزنىڭ تىلىمىزدىچۇ. ئەرەبچىدە بولۇشى مۇمكىن. مەسىلەن، تىلىمىزغا مۇشۇ نەرسىنى ئەكىرگەندە. ۋە يا، مەسىلەن، ئەرلەرنىڭكى ساقالغا قارايلى. بىزنىڭكى سابىت ئاماللامنىڭكى، ئابدۇقادىر ئاماللامنىڭكى قېلىپ قالغان رەسىملەرگە قارايدىغان بولسىڭىز، شۇنداق چىرايلىق، يارىشىملىق ساقال قويىدۇچۇ. ھازىرقى بەزى ئادەملەرنىڭكى ساقاللىرى ھېلىقى يانتاقلىققا ئوخشايدۇ، ھېلىقى غەلىتە، ھېچقانداق بىر تارىسا تارىغىلى بولمايدىغان. سىز قويغاندىن كېيىن ئۇ ساقالنىڭكى بىر ھېلىقى نېمىگە ئېھتىياجى بار؟ بۇرۇن، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىكى ئادەملەر نامرات چاغدا قانداق قىلدى؟ پولۇنى يېپىپ بولاپ قولدا، قولدىكى ياغ بىلەن ما ساقال بۇرۇتنى مايلىۋېتىتتى ۋە ياكى ئۆتەكنى مەيسە كالاشنى مايلايتتى. مەسىلەن، ئۇ ھېلىقى نامرات ۋاقىتتىكىدە. ھازىر ئەمدى مەدەنىي 21-ئەسىرگە كەلگەن چاغدا خۇددى ما چېچىمىزنى سوپۇندا يۇغاندەك ساقالنىڭمۇ ئىشلىتىدىغان بەزى نەرسىلىرى بار. يەنى، چۈنكى ئېستېتىكا مۇھىم. دىنىمىزدىن پاكىزلىقنى تەرغىب قىلدىغۇ، رەتلىك بولۇشنى تەرغىب قىلدىغۇ. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ پاكىزلىق ئىماننىڭ يېرىمى. پاكىزلىق ئىماننىڭ يېرىمى دەيدۇ ئىسلامدا. توغرا. شۇڭا ھېلىقى بەزى يەرەل، قەبىلىۋى بەزى نەرسىلەرنى بەلكىم پەرقىدە بولماي ئۆزلەشتۈرۈۋالغانلار بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ نەرسىدە دىققەت قىلىش كېرەك دېمەكچىمەن. چۈنكى بىزنى ئاللاھ تائالا ئەرەب قىلىپ ياراتمىدى، تۈرك، ئۇيغۇر قىلىپ ياراتتى. بىزنىڭكى تەڭرىتاغنىڭ جەنۇب شىمالىدىكى بوستانلىققا مۇناسىپ بىزنىڭكى ئېكولوگىيەلىك، فىزىيولوگىيەلىك، بىيولوگىيەلىك بىر كۈلتۈرىمىز بار. بۇنى داۋام قىلدۇرۇشىمىز كېرەك دېمەكچى. ئەمدى يەنە بىر سوئالىم بارتتى. ئىنساننىڭ ئەقىل ئىلگىرى تۇرامدۇ، بىلىم ئىلگىرى بولامدۇ دېگەن بىر سوئال. بۇ قامشىمىغان سوئال بولدى. ئەقىل بولمىسا بىلىمنى ئالغىلى بولمايدۇ. بىلىمنى ئالغاندىن كېيىن ئەقىلنىمۇ ئىشلىتىش ئارقىلىق ھەممىسىنىڭ بىلىم ۋە ئەقىل. ئەقىلنى ئىشلەتمىسىڭىز، ئۇ ھېلىقى بىلىم كەلمەيدۇ. يەنى رەسمىي ھەقىقەتەن ھېلىقى كاللىنى قوچۇيدىغان بىر سوئال سورىدىڭىز. بىلىم بىلمەكتىن كېلىدۇ. ئەقىل بولمىغان، ئەقىلنى ئىشلەتكەن چېغىڭىزدا بىلىدىغان نەرسىڭىز كۆپىيىدۇ. شۇنىڭ بىلەن ھېلىقى بىلىممۇ ئېشىپ بارىدۇ. شۇڭا بۇنى ئالدى كېيىندىن زىيادە، ئەقىلنى ئىشلىتەمسىز، ئىشلەتمەمسىز، بۇ مۇھىم. ئاشۇنى ئىشلىتەلىگۈدەك ھېلىقى ئېھتىياج، ئىشلىتەلىگۈدەك ھېلىقى زۆرۈرىيەت نەرسىنى ئىدراك قىلالىغۇدەك ھېلىقى سەزگۈرلۈك بولۇش كېرەك ئىنساندا. ئېنىڭدا ھايامۇ ياشايدۇ، دىنىمۇ ياشايدۇ، كىيىم-كېچىكىمۇ ياشايدۇ، ھەممىسى ياشايدۇ. بولمىسا ھازىر سىلەر ياشاۋاتقان يەردىكىدەك، ئانا تىل، ئانا تىل، شۇ ھېلىقى ئانا تىلنىمۇ ھازىر ئۆيدىمۇ قوغداپ قالغىلى بولمايۋاتىدۇ، ما تارقاق ھالەتتە. ئۆرپ-ئادەتنىڭكى ياشىشى ئۈچۈنمۇ ئۆرپ-ئادەت ياشايدىغان ئاشۇنداق ھېلىقى ئىجتىمائىي مۇھىت شەكىللىنىشى كېرەك. ئۇ مۇھىت بولمىسا، ئۆرپ-ئادەتنى ياشاتقىلى بولمايدۇ. ئۇ چاغدا بىز ياشاۋاتقان ئەتراپىمىزدىكى كۆپ سانلىق بولغان مىللەتنىڭ، جەمئىيەتنىڭ ئۆرپى ۋە ئادىتىگە ئاساسەن ئۆزىمىزنى توغرىلاشقا مەجبۇر بولىمىز. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ھېلىقى بىز مىللىي كىملىك، ئۆرپ-ئادەت ئۇنىڭدىن جىق شەكىلدە ئېغىز ئاچالمايمىز. يەنى دىياسپورادا ھەقىقەتەن بىز مەۋجۇت بولاپ، شەرقىي تۈركىستانلىق بولاپ، ئۇيغۇرلاپ ياشايمىز دەيدىغان بولساق، ئارال شەكىللەندۈرۈش كېرەك. ئارال شەكىللەنمىگەن مۇددەتچە بىز ئېرىپ، ئېرىپ، ئېرىپ كېتىۋېرىمىز يوقاپ. كۆزىمىزنىڭ ئالدىدا نەسىللەر ئېرىپ ماڭىدۇ. يەنە سوئالى بارلار بولسا سورىساڭلار بولىدۇ، خانىملار. ئەسسالامۇئەلەيكۇم، مېنىڭ بىر سوئالىم بارتتى. ۋەئەلەيكۇم ئەسسالام. كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى ناھايىتى تەمىنلىدىڭىز. ھازىر ئازىيىپ قالدى، ئەمما مۇشۇ 2012 مۇشۇ ئەتراپلاردا توختىماي ئىسىم ئۆزگەرتىدىغان مۇشۇ ئۇيغۇرلار ئارىسىدىچۇ. ئۆزىنىڭ كىملىكىنى يوشۇرىدىغان مۇشۇنداق بىر ئەھۋال بارتتى. ئاندىن ھەتتا مۇشۇ، مىسال قىلساق، بىر ئانا 2015-يىللىرىغۇ دەيمەن، ئۆزىنىڭ قىزىنى تاپالمىغان ئەھۋال، ھەتتا زەيتۇنبۇرنى ئەتراپىدا. مۇشۇ ئەھۋال بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئەمدى، مەسىلەن، ئۆزىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن مۇشۇنداق يۈرۈش كېرەكمۇ؟ ياكى توختىماي ئىسىم ئۆزگەرتسە، ئۆزى بىر مەلۇم بىر مەقسەت ئۇقمىدىم ئەمدى. مەن قارىمايمەن، مۇشۇ توغرىسىدا بىر سۆزلەپ بەرسىڭىز. ئۇ دېگىنىڭىز ھەقىقەتەن كېيىنكى ۋاقىتتىكى جىددىي بىر مەسىلە. مەنمۇ ھاڭ-تاڭ قالىمەن، مۇشۇ خۇسۇسەن يېڭى نەسىل ئوقۇغۇچىلارنىڭكى، بولۇپمۇ شۇ مىسىردىن، نېمىدىن كەلگەننىڭ ئۈچ-تۆت ئىسمى بولىدىكەن. ئوتتۇرا شەرقتە تۇغانلارنىڭكى ئىسمى بولىدىكەن. ئېنىڭدىن كېيىنكى ۋاقىتتا چىققانلارنىڭكىمۇ ئاشۇنداق ئۇيغۇرلارغا بىر خىل ئىسىم، يەنە باشقىلارغا بىر خىل ئىسىم، رەسمىي كىملىكتە باشقا ئىسىم دېگەندەك ئاشۇنداق مالىماتاڭچىلىق بار ئىكەن. بۇنىڭ سەۋەبى مېنىڭچە خۇدۈك دەيمىز. خۇدۈكۋانىڭ دۈدۈكۋا دېگەندەك. ئەمما خۇدۈكنىڭ تەكتىدە نېمە بار دېگەن چاغدا، بىزنىڭ كەسىپلىدە ساينوفوبىيا دەيمىز، خىتاي ۋەھىمىسى. ئېنىڭدىكى ئۇيغۇرلاردىن ئۆزىنى يوشۇرۇش. ئەمەلىيەتتە، ئۇ شەخس ۋە ياكى كىشى 21-ئەسىردە، 2022دە دىجىتال دۇنيادا ياشاۋاتقانلىقىنى ئىدراك قىلسا، بۇ ئىنتايىن ئەھمىيەتسىز بىر ئىش. ئەگەر خىتايدىن قورقايدىغان، خىتايدىن ئەنسىرەيدىغان بولسا، خىتاي ئۇ كىشىنى تىزىملىككە ئالغان بولسا، بىر ئۇيغۇرنىڭ كىملىكىنى تېپىش ناھايىتى بىر قانچە مىنۇتلۇق ئىش. بۈگۈن سىز تېلېفونلارنى ئىشلىتىدىغان بولسىڭىز، دىجىتال دۇنيادا بار بولسىڭىز، ئۇ ئاشۇنچىلىك ئىش. ئەمدى ھېلىقى ئۇيغۇرلاردىن ئۆزىنى يوشۇرۇش ئۈچۈن ئىشلىتىشى مۇمكىن. خۇسۇسەن بۇ ھېلىقى فېيسبۇك دېگەندە ئەڭ كۆپكەنغۇ، بۇ ھېلىقى تىللايدىغانلىرىمۇ ئاشۇنداق نېمە قىلىۋېلىپ قىلىدىغان. بۇ بەك ھېلىقى ئىپتىدائىي بىر ئۆزىنى قوغداش نېمىسى دەپ ئويلايمەن مەن. ئەمدى مەنتىقىلىق نېمە قىلغان چاغدا توغرا بىر ئىش ئەمەس. سىز بايام دېگەندەك، ھېلىقى ئۆزىنىڭكى يېقىنلىرىمۇ بەزىدە تاپالمايدىغان، يۇتتۇرۇپ قويىدىغان ئەھۋال ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. مەن ئوقۇغۇچىلاردا كۆپ كۆرگەن، نورمالدا بىز بىلىدىغان ئىسمى بىلەن ھېلىقى بەزىدە بالىنىڭكى بانكا ھېساب نومۇرى لازىم بولىدۇ، بىر نەرسە. ئۇ چاغدا پەرقلىق بىر ئىسىم ئەۋەتىدۇ. ۋاي، بۇ سىز ئەمەسقۇ دېگەن چاغ، مەلۇم مەن شۇتىم دەيدۇ. ئانىڭدىن كېيىن سىزنىڭ قانچىنچى ئىسمىڭىز بۇ دېيىشكە مەجبۇر بولۇپ قالىمىز بەزىدە. يەنى بۇ بىر، ئەمدى بىر خىل، يەنى بەك مودىسى ئۆتۈپ كەتكەن بىر ئۆزىنى قوغداش ۋە ياكى ئۆزىنى بىر پسىخولوگىيەلىك جەھەتتىن ئۆزىگە بىر تەسەللى مېتودى بولسا كېرەك دەپ ئويلايمەن. پۇل تېپىش ئارىسىدىكى تەڭپۇڭلۇقنى ساقلاشتا نېمىلەرنى تەۋسىيە قىلىسىز دەپتۇ. قايسى دۆلەتتە ياشاۋاتقانلىقىغا باغلىق. تۈركىيەدە ئىنتايىن تەس. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، تۈركىيەدە ھازىر ئىشسىزلىق ھەددىدىن زىيادە ئېغىر. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بۇنداق ئىقتىسادىي قىيىنچىلىق بارلار بالىلىرىنى چوقۇم دۆلەت مەكتىپىگە ئەۋەتىدۇ. دۆلەت مەكتىپىدە ئەگەر نوپۇس زىچ يەر بولسا، مەكتەپ ئەتىگەنلىك چۈشتىن كېيىنلىك بولىدۇ. بالىنى 4 سائەتلىك نېمىدىن كېيىن ئېلىش كېرەك. بىر يەرگە ئىشقا كىرگەن چاغدا 8 سائەت ئىشلەش كېرەك. ئىش يېرىدىن رۇخسەت ئېلىپ، بالىنى ئاچىقىپ، بالىنى ئاچىقىپ قىلىپ بولالىشى ئىنتايىن تەس. شۇڭا بۇ تۈركىيەدە ئەمدى بۇنداق ئەھۋالدا قالغانلار تۈركىيە جۇمھۇرىيىتى گراژدانى بولسا، دۆلەتكە مۇراجىئەت قىلىشى كېرەك. دۆلەتنىڭكى ھەر خىل بۇنداق ئائىلىدىكىلەرگە ياردەم قىلىدىغان ھەر خىل تۈرلىرى بار. ئاشۇنىڭدىن پايدىلىنىپ، تۇرمۇشنى بالىسىنى ئوقۇتسا بولىدۇ. ئەمدى بۇ خىل ئەھۋالدىكىلەر ھەم ئىشلەپ، ھەم بالا باقىمەن دېگەن چاغدا، ئۇ چاغدا بۇلار، بۇ خىل ئاياللاردا، مەسىلەن، ئالاھىدە قابىلىيەت بولۇشى كېرەك. مەسىلەن، ئۆيدە ئولتۇراپ تۇرۇپ ئىشلەيدىغان ئىشلار بار، كومپيۇتېردىن ئۇزاقتا. مۇنداق ئىشلار بىلەن قامداپ كېتەلىشى مۇمكىن. ئىككىنچىسى، ئەمدى بەزى يەرلەردە ئىشلار بولىدۇ. بەلكىم ئۇيغۇرلاردا بارمۇ، يوقمۇ بىلمەيمەن، تۈركىيەلىكلەردە بار. مەسىلەن، ئاشخانىلار بەزى تاماقلارنىڭكى نېمىسىنى ئۆي خانىملىرىغا زاكاز قىلىپ، ئالا ياسىغان نەرسىنى سېتىۋېلىپ، ئا ئارقىلىق تۇرمۇشنى قامدايدىغانلار بار. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى ئاشخانىلىرىدا چۆچۈرە چىقىرىدىغانلار، ئاشۇنداق ئاياللارغا چۆچۈرە تۈگدۈرۈپ قىلىدىغان مانداق ئىشلار بارمۇ بىلمەيمەن. يەنى ئۆيدە ئىشلىگەچ، ئۆينىڭ سىرتىغا چىقماي تۇرۇپ ئىشلەپ جان باقالايدىغان بولسا بولۇشى مۇمكىن. ئەمما زاۋۇتتا، كارخانىدا بېرىپ 8 سائەت ئىشلەپ بالامنى ئوقۇتىمەن دېسە، ئۇ بىراز تۈركىيەدە تەس بولىدۇ دەپ ئويلايمەن. ئانىلارنىڭ ئىچىدىكى يالغۇز بالا بېقىۋاتقان، بىر تەرەپتىن ئىشلەپ، بىر تەرەپتىن ئوقۇپ، ئاشۇنداق بالا بېقىۋاتقان نۇرغۇن قەھرىمان ئانىلار بار. ھەممىڭلارگە مەن يەنە بىر قېتىم ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. مەن مەسىلەن بىر يالغۇز ئانا. مەن تۈركىيەگە كەلگىلى 7 يىل بولدى، ئىككى ئوغلۇم بىلەن. ئالدىنقى 2 يىل ئىچىدە مەن ئۈرۈمچىدىكى ئۆزەمنىڭ شىركىتىمنى مۇشۇ تۈركىيەدە تۇرۇپ، بېرىپ كېلىپ، ئۆزەمنىڭ شىركىتىنى باشقۇرۇپ، ئاشۇ يەردىن كەلگەن تۇرۇۋاتقان بولسام، مانا ئاخىرقى 5 يىلدا مەن پۈتۈن ئىقتىسادىمدىن، ئۆيەمدىن، پۈتۈن ھەممە نەرسەمدىن ئايرىلىپ، ئىككى بالامنى، مەسىلەنگە، مەنمۇ بىر تەرەپتىن ئىشلەپ، بىر تەرەپتىن ئوقۇپ، شۇنچىلىك جاپالىق بېقىۋاتىمەن ھازىر. يەنە بىزنىڭ مۇشۇ ئىلىمچەي گۇرۇپپىمىزدا مېنى ئولتۇرۇپتۇ ھەيرىگۈل خانىم، بەش بالا بىلەن، بەش بالىنى بېقىپ تۇرۇپ، ئۆزى ئىشلەپ، ھە، مەن بېقىپ دېگەن گەپ، ھېلىقى، ئۇ يەر بۇ يەردىن ياردەم ئېلىپ بېقىپ ئەمەس. ئۆزى ئىشلەپ، تاپالىساق، مەسىلەن، ياردەملەرنى ما مانداقتى دەپ بەرسەك، رەھمەت دەپ ئالغان يەرلىرى بار. ئەمما لېكىن، ھەرقانچە قىينالسىمۇ، ھېچكىمنىڭ ئالدىغا بېرىپ، ماڭا ياردەم بېرىڭلار دەپ سورىماستىن، بەش بالىنى بېقىپ، يەنە كەسىپ ئوقۇپ، كۈندۈزى خىزمەت قىلىپ ئوقۇۋاتقان ئانىلىرىمىز بار. يەنە بىزنىڭ مۇشۇ ئىلىمچەيمىزدە يولدىشى تۈگەپ كەتكەن بەش بالىسى بىلەن، بەش بالىنى بىر ياقتىن ئوقۇتۇپ، ھەتتا بىر بالىسىنى ئالىي مەكتەپكە چىقىرىپ، ئۆزى مۇشۇ بىر نەچچە خىل كەسىپتە، بىر كەسىپ ئەمەس. مەسىلەن، ئالىي مەكتەپكە كىرىش ئىمكانىيىتى بولمىسىمۇ، ئىسمەكلەرگە كىرىپ، بىر نەچچە خىل كەسىپلەردە، بىر نەچچە خىل تىللاردا ئوقۇپ، كىنىشكىلەرنى ئېلىپ، شۇ ئارقىلىق ئۆزىگە خىزمەت ئورنى تېپىپ، ئاشۇنداق قىلىۋاتقان ئانىلار بار. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئەگەر بىر غۇرۇر بولسا، بىر ۋىجدان بولسا، بىز چوقۇم بۇ قىيىنچىلىقلارنى يېڭىپ كېتەلەيمىز، خانىملار. چۈنكى بىزنىڭ ئارىمىزدا شۇنداق قىلىۋاتقان ئانىلار بار. ئۆيدە ئولتۇرۇپ، ھېچقانداق ئوقۇماستىن، كەسىپ ئىگىلىمەستىن، ھەتتا بالىلىرىنىمۇ ياخشى ئوقۇتماي، تەييار تاپ، كەلگەن ياردەملەر بىلەن ئاشتاق يۈرۈۋاتقان ئانىلارمۇ بار. مەن ئالدىنقى قېتىم سافاكۆيگە چىقتىم، سىلەرگە كىچىككىنە بىر مىسال دەپ بېرەي. سافاكۆيگە چىقسام، مېنىڭ ۋەتەندىن تارتىپ تونۇشقان بىر دوستۇم سافاكۆيدە ما ئاتومى دەيدىغان بىر شىركەتنىڭكى دۇكىنىنى ئېچىپتۇ. كورېيەنىڭ گىرىم بۇيۇملىرى ئىكەن بۇ. مەن شۇ يەردە بىردەم تۇرۇپ پاراڭلىشىش جەريانىدا بۇنىڭ باھالىرىنى سورىدىم. ئاشۇ ئاتومى دەيدىغان گىرىم بۇيۇمنىڭكى ئېلىپ، سىز يۈزۈمگە سۈرتىمەن، يۈزۈمنى يۇيىمەن دېسىڭىز، ھازىر تۈركىيەنىڭ پۇلىدا 4000، 5500 ئىكەن. مەن ئەمدى ئويلىدىم، بۇ سافاكۆيدىكى ئۇيغۇرلارنىڭكى ئىقتىسادىي ئەھۋالى شۇنداق ناچار ئەمدى. ئاساسەن ياردەم بىلەن، دەرنەكلەر بىلەن تۇرۇۋاتقانلار تۇرسا، بۇ 5500 كويلۇق گىرىم بۇيۇمىنى كىم ئېلىپ يۈزىگە سۈرە، ئۇنىڭ ئۈستىگە جىقلىرى ئەمدى ھىجابلانغان خانىملار دېدىم. ئەمما لېكىن مەن شۇ تۇرۇش جەريانىدا، 1 سائەت دۇكاندا تۇرۇش جەريانىدا بىر نەچچە خانىملارنىڭكى 180، 190 لىرادىن چاچ سوپۇنى، 200 نەچچە لىرادىن باشقا نەرسىلەرنى، ھەتتا 2000 نەچچە يۈز لىراغا گىرىم بۇيۇملارنى ئېلىپ چىقىپ كەتكىنىنى مەن كۆزۈم بىلەن كۆردۈم. ھەتتا ئۇ خانىملارنىڭكى ياردەم ئالىدىغان خانىملار ئىكەنلىكىنى مەن بىلىمەن ئەمدى. شۇ كۈنى مېنىڭ كۆڭلۈم شۇنداق يېرىم بولدى. بۇنداق مىساللار بەك جىق، بەلكىم سىلەرگىمۇ ئۇچرىشى مۇمكىن. شۇنىڭغا ئەمدى بىز مۇشۇ بەزى ھېلىقى كېرەكسىز نەرسىلىرىمىزنى قىسساق، ئۆزىمىزنىڭكى قىلىشقىمۇ بولىدىغان، قىلماسقىمۇ بولىدىغان چىقىملىرىمىزنى تېجىسەك، مەسىلەنگە، ئاشۇ چىقىملار بىلەن بىز ئوقۇيالايمىز، بالىلىرىمىزنى ئوقۇتالايمىز. يەنە تىرىشساقلا، ھېلىقى بىزدە بىر گەپ بارغۇ، تىرىشقاننىڭ رىزقىنى ئاللا بېرىدۇ دەيدىغان. يەنى بىز تىرىشساق، مېنىڭچە، ھېلىقى جىق قىيىنچىلىقلارنى يېڭىپ كېتەلەيمىز دەپ ئويلايمەن. مەن بۈگۈن مۇشۇ يەردە مۇشۇ خەيرىگۈلگە، يەنە شۇنىڭدەك ئامىنە، بىر نەچچە قىزلار بار، مۇشۇ بىزنىڭ ئىلىم چېيى گۇرۇپپىسىدا، قەھرىمان ئانىلار. شۇلارغا مەن رەھمەت ئېيتىمەن ھەممىڭلارنىڭ ئالدىدا. ناھايىتى مۇھىم بىر گەپنى دېدىڭىز. مەن رەھمەت ئېيتىمەن. ئەسلى مۇشۇ توختىماي ھېلىقى يىغىن ئېچىپ، رەسىمگە چۈشۈپ يۈرىدىغان دەرنەكچىلەر ئەسلى مۇشۇنداق پىداكار ئانىلارنى، ئۆرنەك ئانىلارنى تەقدىرلىشى كېرەك. چۈنكى بۇلار بايام سىز دەۋاتقان بەش بالا بىلەن بىر ئانا. ئۆزى تىرىشىپ، تىرمىشىپ، مۇشۇ ئائىلىنى ماڭدۇرۇپ، بەش بالىنى ئوقۇتتى دېگەن گەپ بۇ مىللەت ئۈچۈن زور بىر تۆھپە. بۇنى مۇئەييەنلەشتۈرۈپ، بايام دېيىلگەن ئۆرنەكتىكى ئاشۇ خەيرىگۈل خانىمنىڭ زىتى، تەتۈرى ئاياللار ۋە ياكى ئۇلارغا ئۆرنەك يول كۆرسىتىپ بېرىش كېرەك، ماۋۇدەك بولۇش كېرەك دەپ، ئانىڭ سانىنى كۆپەيتىش كېرەك. بۇ يەردە بىرەيلەن بىر سوئال سوراپتۇ. مۇھاجىرەتتىكى ئاياللارنىڭكى رولىنىڭ مۇشۇ ئۇيغۇر داۋاسىدا يېتەرلىك بولمايۋاتقانلىقى، بۇ مەسىلىنى ئاياللار قانداق ھەل قىلىدۇ ياكى ھەل قىلىشنىڭ چارىسى باشقىلاردىمۇ دەپ. مېنىڭچە، ھەر ئىككى تەرەپتە، ھەم ئاياللاردا، ھەم باشقىلار تەرەپتە. ھازىر سەھنىنىڭ ئالدىدا پۈتۈنلەي ئەرلەر ئولتۇرىدۇ، ئەرلەر بار، ئاياللار يوق. ئۆتكەندە بىر يەردە بىر يېڭى قۇرۇلغان بىر دەرنەكلەرنىڭ نېمىسىدە مەن دېدىم، بۇ يەردىكى ئاياللىرىمىز نەدە دېسەم، بەزىلەر خاپا بولۇپ قاپتۇ، ئا يەردە بار دەپ ھېلىقى نېمىگە چىقىرىلغان. ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلار ھېلىقى شەرمى ھاياغا ناھايىتى دىققەت قىلىدىغانلار. ئەمدى بىر زالدا ئاياللىرىمىزمۇ ئولتۇرالايدۇ ئەسلى. ھەتتا بەزى ئىدارە ھەيئەتلەرنىڭ ئىچىدە يەتتە كىشى بولسا، ھېچ بولمىغان چاغدا ئىككىسى ئاياللاردىن بولسا، ما ئاياللار يۈكنى ئەرلەردىن بەزى يەردە تېخىدىنمۇ كۆپ كۆتۈرەلىك. قانائەت بەزى ئەرلەر بەزى يەرنى مونوپول قىلىۋالغلىق. مونوپول قىلىۋالغاندىن كېيىن بۇنىڭ لايىقىدا ئاشۇ ئىشنىڭكى، ۋەزىپىنىڭكى نېمىسىنى بېرىۋاتامدۇ دېگەن چاغدا جىددىي بىر ھېلىقى سوئال ئىشارەتلىرى بار. شۇڭا بۇ مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ يولى يالغۇز ئاياللاردا ئەمەس ۋە ياكى ئەرلەردە ئەمەس، ئاياللار ئۆزىنىڭكى مۇشۇ مىللىي مۇجادىلە داۋادىكى رولىغا تۆلەۋاتقان بەدەلنىڭ قارشىلىقىدا تەمسىل ھەققىنى ئېلىشقا تىرىشىش كېرەك. بۇ بىر. ئىككىنچىسى، بۇ مونوپول قىلىۋالغان ئاچكۆز ئەرلەرمۇ ھەددىنى بىلىشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزگە ئوخشاش زىيالىيلارغا ۋەزىپە چۈشىدۇ. ھېلىقى ئىجتىمائىي تەنقىدنى قىلالىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن زىيالىيلارنىڭكى بوينى باغلانماسقا ئاغزى بىر نېمە يەپ سالمىغان بولۇشى كېرەك. ئاللاھتىن قورقۇش كېرەك، ئادالەتنى ياقلىش كېرەك، ھەققانىيەتتە چىڭ تۇرۇش كېرەك، مىللەتنىڭ ئومۇمىي مەنپەئەتىدە مۈرەسسەسىز بولۇشى كېرەك. شۇڭا مىللەتنىڭكى ۋىجدانى بولغان زىيالىيلار رولىنى ياخشى جارى قىلدۇرۇپ، بۇ پىداكارلارنىڭ ھەققىنىڭ قوغدىلىشىدا ئادالەتلىك بولۇش كېرەك. ئادالەتسىزلەرگە قارىتا جامائەت ئەپكارىنى، بېسىمىنى پەيدا قىلىشنىمۇ بىلىش كېرەك. بۈگۈن سوتسىيال مېدىيا دەيدىغان نەرسە بار. مەسىلەن، مەن تىۋىتتېردا ئۇيغۇر ئاياللار، قىزلارنى كۆپ كۆرمەيمەن. تىۋىتتېر ئىنتايىن تەسىرى چوڭ بىر ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىسى. بۇ فېيسبۇك دېگەن نەرسە بىر پىتنە-پاسات نېمىسىگە ئايلاندى. ئۇيغۇرلار ئۇ يەردىن قۇتۇلۇشى كېرەك. جامائەت پىكرى پەيدا قىلىشنى بىلىش كېرەك. بىز تىۋىتتېردا بەزىدە ئۇيغۇرچە تىۋىتلارنى بەزى دەرنەكچىلەر، بەزى نېمىچىلەرگە قارىتا بېسىم پەيدا قىلىمىز، مەسىلەن. ئۇيغۇرچە بەزى نەرسىلەر ئاشۇ يەردىمۇ مۇنازىرە، مۇلاھىزە قىلىنىشى كېرەك. ھە، ئىنستاگرام دېگەن يەردە بۇ بولمايدۇ. ئىنستاگرامدا رەسىم چىقىرىپ، دام، دام، دام قىلىپ يۈرىدىغان يەرلەر. چوقۇم بۇ نېمىدە ئاياللارنىڭ ئىچىدە بولۇپمۇ ما ياش ئوقۇغان، ئوقۇۋاتقان ياش خانىم قىزلىرىمىز يىگىت قىز بولۇشى كېرەك. يەنى يىگىت دېگەن نەرسە يالغۇز ئەرلەرگە مەخسۇس سۈپەت ئەمەس. خانىم قىزلىرىغىمۇ ئاجايىپ يارىشىدۇ. شۇڭا بۇ نۇقتىدا خانىم قىزلىرىمىز چوقۇم ئۆزىنى ياخشى قوغداشنى بىلىشى كېرەك. رەھمەت، مۇئەللىم. بىز ئاياللارنىڭ جەمئىيەتتىكى رولى، ئورنى دېگەنلەرنى پاراڭلىشىۋاتىمىزغۇ. مەسىلەن، ئاياللارنىڭ رولى، بىر رول بولۇش ئۈچۈن، ئاۋۋال ئايال ئۆزىدە بىر تىرىشچانلىق، دىت بولۇشتىن باشقا، بىر ئۆيدە بىللە ياشىغان ھەمراھىنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىگە توغرا كېلىدىغۇ، مەسىلەن. بەرھەق. ھازىر بىزنىڭ، مەن بىلىدىغان ئۇيغۇر ئاياللىرىنىڭكى كۆپىنچىسىنىڭ ئائىلىدە ئۇنداق ئاياللارنىڭ جەمئىيەتتە بىر رول بولۇشىنى قوللاپ-قۇۋۋەتلەش ئۇ ياق تۇرسۇن، ئائىلە ئىچىدە شىددەت، مەسىلەن، زوراۋانلىق، ھەتتا، دەيمىز، بالا-چاقىسىدىن ئېشىنىپ ھېچقانداق بىر ئىش قىلىشقا يول قويماسلىق دېگەندەك مۇنداق ئەھۋاللار نىسبەتەن ئېغىر دەپ بىلىمەن. بۇ خىل ئەھۋالدا بىز بۇ مەسىلىنى قانداق ھەل قىلساق توغرا بولىدۇ ياكى قانداق مۇئامىلە قىلىشىمىز كېرەك؟ بىز باشتا بىر نەرسىنى دېدۇققۇ، بىزنىڭ ئائىلىمىزگە يات كۈلتۈرلەر، يات مىللەتنىڭ ئۆرپ-ئادىتى ئاجايىپ كىرىپ كېتىگلىك دەپ. ئەمما بۇ ئەرلەر بۇنى ھېلىقى يات ياكى دىنىمىزدىن كەلگەن ياكى يات دىن دەپ قارىماستىن، بىز ئۇيغۇرلار ئەزەلدىن مۇشتاق. بىز ئۇيغۇرلار زادى ئەرلەر مۇشتاق بولۇشى كېرەك، ئاياللار زادى بىزدىن مانچە دەرىجە ئۈستۈن تۇرۇشى كېرەك، تۆۋەن تۇرۇشى كېرەك دەپ تۇرۇپ، بىر خىل ھەتتا ئاياللارنى، ئايالىنى دەيلى، بىر ئادەمنىڭ ئورنىدا كۆرمەي تۇرۇپ مۇئامىلە قىلىدىغان بۇنداق ئىشلارنىڭ خېلى ئېغىر دەپ بىلىمەن. بۇنداق خىل ئەھۋالدا ئۇ ئائىلىدىمۇ ئورنىمىزنى، ھېلىقى قىممىتىمىزنى تىكلىيەلمىگەن بىر ئايال جەمئىيەتتە قانداق ئورۇن تىكلىيەلەيدۇ، قانداق رول ئوينىيالايدۇ؟ بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىش كېرەك، مەسىلەن؟ مەن ئەڭ تەستە جاۋاب بېرىدىغان بۇ سوئالغا جاۋاب بەرسەم، بىر تۈركۈم شۇ پەرمان، پەتىۋا بېرىۋېتىشى مۇمكىن. لېكىن بۇ چوقۇم ھەل قىلىشقا ئەلۋەتتە، ئەلۋەتتە. مەن بايام بىر نەرسىنى دېدىمغۇ سىلەرگە. تۈركىستان مەھەللىسى قۇرۇلغان بولسا، ئۇ يەردە شەرمىي ھايا، ئۆرپ-ئادەت دېگەن نەرسە داۋام قىلاتتى دەپ. ھازىر ئانداق نەرسە بولمىغان ئەھۋال ئاستىدا، بۇ بولۇپمۇ تۈركىيەدە ئېغىرراق ئەھۋال سىز دەۋاتقان ۋە ياكى ما ئوتتۇرا شەرقتە ياشاۋاتقانلار، ياشىغانلاردا. ئەمدى بۇ ئەھۋالنى ئۆزگەرتىش بىراز تەس. نېمە ئۈچۈن دەيسىز؟ ھازىر تۈركىيەدەك بۇ جەمئىيەتتە مۇشۇ ئەمدى ما ئۇلارنىڭ گېپى بويىچە ئېيتقاندا ئىسلامىي كېسىم دەيدىغان نەرسىنى پەيدا قىلدى ھازىر. ئەمدى بۇنىڭغا مەنمۇ قارشى. ئۇيغۇرلارنى ئىسلامىي كېسىم، سېكۇلار كېسىم، مېكۇلار كېسىم دەپ ئايرىماي، بىز مۆتىدىل ئىسلامدا ماڭىدىغان خەق تۈركىستانلىقلار. ئەھمەد يەسەۋىنىڭكى ماتۇرىدىي ئىسلام ئېتىقادى بىلەن ماڭىدىغانلار. بىز بۇ ئەرەبنىڭكى سەلەفىيلىكى بىلەن يەنى باشقىنىڭكى، يەنە باشقا نېمىسىدىن ماڭىدىغان مىللەت ئەمەس تۈركىستانلىقلار. ھەمدە ئەھمەد يەسەۋىنىڭ نەقشىبەندىيە ۋە ياكى ماتۇرىدى ئېتىقادىنى ياخشى بىلمىگەنلەر، باشقا نەرسىنى ئۆگىنىۋالغانلار ئاشۇ ئۆزىنىڭكى زالىملىقىنى ۋە ياكى ئۆزىنىڭكى نەپسى خاھىشىدىكى بەزى نەرسىلەرنى ئىسلامىي تون ئارقىلىق، ئىسلام ئارقىلىق نىقابلاپ تۇرۇپ، سىز دەۋاتقان ئائىلە ئىچى زومىگەرلىك ۋە ھاكازا بىر مۇنچە نەرسىلەرنى جارى قىلدۇرۇۋالىدۇ. مەن ھەتتا شۇنداق ئۆرنەكلەرنى بىلىمەن. مېنىڭ بىر ئوقۇغۇچۇم ھەتتا ماگىستىر ماقالىسى يازدى، ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستانلىق ئاياللار دۇچ كەلگەن مەسىلىلەر توغرىسىدا. ئۆزىنىڭ ئايالىنى سىرتقا چىقارغۇزمايدىكەن، پۈتۈن دېرىزە نېمىلىرىنى تاقاپ، نامەھرەم بولىدۇ دەپ. ئۆزى دولمۇشقا چىقىدىكەن، ئۇنىڭغا چىقىدىكەن، بۇنىڭغا چىقىدىكەن، ئانىڭغا نامەھرەم بولمايدىكەن. ئىستانبۇلدا ساھىلىدا ئايلىنىپ، خەقنىڭ ئاياللىرىغا، قىزلىرىغا قارىغان چاغدا كۆزەينەك تاقىۋالمايدىكەن ياكى پەردە. ئەمدى ئۇ ھېلىقى ئۇ قەدەر بىمەنىكى، بەزى نەرسىلەرنى ياشىتىش ئۈچۈن ئاشۇنداق بىر مۇھىت بولۇش كېرەك. تۈركىيەدەك يەردە، ئىستانبۇلدەك يەردە سىز ئا نەرسىنى ياشىتالمايسىز. ياكى سىز ئىستانبۇلدا فاتىھتە مەلۇم بىر مەھەللە بارغۇ، مەسىلەن، ھېلىقى مەلۇم بىر جامائەتنىڭكى ئادەملىرى ياشايدۇ. ئاشۇنداق يەردە ياشىسىڭىز بولىدۇ. ۋە ياكى ما ئەسكىشەھىرنىڭكى سىلىۋرى، سىۋرىھىسار، سىۋرىھىسار يەردە بۇخارا كۆيى دەيدىغان بىر كۆي بار. مەنزىلچىلەرنىڭ بىر تەرىقىتى ئاشۇ يەردە ياشايدۇ. ئاشۇنىڭلا ئادەملەر ئاشۇ بىر بوزقىرنىڭ ئوتتۇرىسىدا بىر ئۆزىگە ئائىت بىر ماكان بار. ۋە ئاشۇنداق يەردە سىز ئۆزىڭىزنىڭكى ئاشۇنداق بىر نەزەرىيە نېمىنى چىقىرىپ يازسىڭىز مۇمكىن. لېكىن ئىستانبۇلدەك يەردە، سەفاكۆي، زەيتىنبۇرنۇدەك يەردە بۇنى قىلغان چاغدا، ئائىلىدىكى، يەنى بەك ھېلىقى مەنتىقسىز بولۇپ قالىدۇ. تامام، مەھرەم، نامەھرەم دىنىمىزنىڭ نۇرغۇن نەرسىنى قوغداش كېرەك. لېكىن بۇنى ئەرلەرنىڭكى ئۆزىنىڭ نەپسانىيىتى، نۇرغۇن نەرسە نۇقتىسىدىن قىلىمىز دېگەن چاغدا، بۇ ئائىلە ھۇزۇرلۇق ئائىلە بولمايدۇ. بۇنداق ئائىلىدىن چىققان بالىلارنىڭمۇ پسىخولوگىيىسى نورمال بولالىشى ناتايىن. چۈنكى ئۇ بالا تۈركىيەنىڭ مەكتىپىگە بارىدۇ. مىللىي ئېيتىمنىڭ مەكتىپىگە بارىدۇ. مەكتەپتە بېرىلىۋاتقان ئائىلىگە ئالاقىدار قىممەت قاراشلار ئايەردىكى ئۆيدىكى بىلەن زىتلاشقان چاغدا بالا سورگۇلامايا باشلار. ئۇ يەردە ھەر خىل توقۇنۇشنى، زىددىيەتنى ياشايدۇ. شۇنىڭ بىلەن كېيىنكى ۋاقىتتا بالىدا بەزى نەرسىلەر كۆرۈلۈشى مۇمكىن. يەنە بىر جەھەتتىن ئەمدى ھېلىقى ئىنسان دېگەن ئىجتىمائىي، سوتسىيال بىر مەخلۇقات دەيمىز. چوقۇم ھېلىقى ئالاقە قىلىش كېرەك ھەر خىل شەكىلدە ئىنسانلار بىلەن. ئۇ ئالاننى تارايتىۋەتكەن چاغدا بەزى مەسىلىلەر كېلىپ چىقىشى مۇمكىن. ھەم مۇشۇنداق ئەھۋالدا ئەمدى ھېلىقى بىز جەمئىيەت بولاپ ئۆزىمىزگە ئائىت بىر نېمىدە ياشىمىغان بولغاندىن كېيىن، مانداق مەسىلىلەر قىسمىي شەكىلدە قېلىپ قېلىشى مۇمكىن. جەمئىيەت مۇشۇنداق ساغلام بولمىغان ئائىلە شەكىللىرىگە قارىتا تۈزەش مېخانىزمىسىنى جارى قىلدۇرالماسلىقى مۇمكىن. ئاشۇ ئىستانبۇلدىكى كۆپ خوتۇنلۇق بولۇۋالغان، ھەتتا ئاشۇ بىر قانچە ئائىلىنى بىر دائىرىدە 2+1 ۋەيا 3+1دە تۇتۇپ تۇرۇۋاتقانلارنى قانداق چۈشىنىش كېرەك؟ بۇنى ئىسلام ئەخلاقى قانچىلىك رۇخسەت قىلىدۇ؟ يەنە باشقا جەھەتتىن ئەمدى ئاشۇ ئىستانبۇلدىكى بۇ دىنىي ئۆلىما مۇھتەرەملەر بۇنداق مەسىلىلەرگە قارىتا خەلقنى تەربىيەلەش نۇقتىسىدىن نېمە پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ، بىز بىلمەيمىز. بۇ نۇقتىدا ئائىلە ئىچى مۇناسىۋەت، ئائىلە نۇقتىسىدا ھەم ئەرلەرگە قارىتا، ھەم ئاياللارغا قارىتا ھەر خىل تەربىيەلەش ئېلىپ بېرىش كېرەك ئىدى. ئەمدى بۇ قەدەر دەرنەكلەر، بۇ قەدەر ۋەخپىلەر بۇنى قىلىۋاتامدۇ؟ مېنىڭ خەۋىرىم يوق. يەنە بىر جەھەتتىن، تۈركىيەدە ياشاۋاتقان بۇ دىياسپوراغا قارىتا تۈركىيە تۈرك جەمئىيىتىدە قانداق ياشاش، ما يەرلىكلەر بىلەن قانداق ئالاقە قىلىش، بۇ دۆلەتتە ھەتتا ۋەتەنداش بولۇپ بولغانلار بار، ئۇيغۇرچە بىلمەيدىغان. بۇ ئىنتايىن كۈلكىلىك مەسىلە. بىر تۈرك گراژدانى بولۇپ بولغان ئەرنىڭ، ئايالنىڭ، بالىنىڭ قانداق قانداق ھەق ھوقۇقلىرى بار؟ بۇنىڭغا قارىتا تەربىيەلەش، مەلۇماتلاندۇرۇش، ئايدىڭلىتىش ھەر خىل پروگراممىلىرى قىلىنىشى كېرەك ئىدى. مېنىڭ بىلىشىمچە، بۇمۇ قىلىنمىغۇلۇق. ھەر ھالدا قىسمىي بولسۇن جاۋابلىدىم، دىلارا، سوئالىڭىزنى. تەربىيەلەش مۇھىم بولسا، مۇشۇنداق ئائىلىنى بېقىش، يېمەك-ئىچمەك، يېتىپ قوپۇش شارائىتىغا ئىگە كېلىش جەھەتلەردە ئەرلەر نېمە ئىش قىلىشى لازىم؟ ئۇيغۇر ئەرلىرىدە خوتۇننى ئېلىپ قويۇپ، بالىنى تېپىپ قويۇپ ئىگە بولمايدىغان نۇرغۇن ئەرلەر بار. سىزنىڭ شۇ ئەرلەرگە دەيدىغان قانداق گېپىڭىز بار؟ دەپ سوراپتۇ. ئۇلار ئەر ئەمەس بولسا كېرەك. مېنىڭ نەزىرىمدىكى ئۇيغۇر ئەر تاپقان بالىسىغا ئىگە بولىدۇ، ئالدى بىلەن ئۇ بالىنى تۇغقان ئانىسىغا ئىگە بولىدۇ. ئۇ ئۇنداق تېپىپ قويۇپ، ئۇ نېمىگە تاشلاپ، ئۇ كەتسە، ئۇ ئۇيغۇر ئەرى بولماي، باشقا، بىز بىلىدىغان باشقا بىر ئۇرغۇيلاردىن بولۇشى مۇمكىن. چۈنكى ھازىر بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئۇرغۇيلار، ۋېيبارزۇلار، ئۇرغۇيلار، ھەر خىل گۇرۇپپىلار پەيدا بولغىلى تۇردى. شۇڭا ئۇلارغا، يەنى بىز قىلىدىغان گەپ ئۆتمەسلىكى مۇمكىن. ئۇلار باشقا بىر تىلدىن گەپ ئاڭلىشى كېرەك. يەنە شۇنداقتىمۇ شۇنى خاتىرىلىتىشىمىزگە توغرا كېلىدۇ. ئەمدى ئائىلە قۇرۇشتىن بۇرۇن، مەسىلەن، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئائىلە كۆز قارىشىمىزدا توي قىلىشتىن بۇرۇن ئىنسان يالغۇز ھېلىقى بىيولوگىيەلىك بالاغەت ئەمەس، سوتسىيولوگىيەلىك بالاغەتكىمۇ يەتكەن بولۇشى كېرەككەن. ئاندىن كېيىن توي قىلىپ، توي قىلغاندىن كېيىن ئۆينى ئائىلە قىلالىشى كېرەك. يەنى بۇ جۈپلىشىش دېگەن ھايۋانمۇ جۈپلىشەلەيدۇ. مۇھىمى نېمە دېگەندە، ئىنساندا ئۆينى ئائىلە قىلىپ ماڭدۇرۇپ ماڭدۇرالماسلىق مەسىلىسىدە. ئەر ئۇ ئائىلىنى باشقۇرۇپ ماڭدۇرغۇدەك ئەرلىكنى، ئايال شەرەندازلىقنى جارى قىلدۇرالامدۇ؟ ئۇ چاغدا بۇ ئىش بولىدۇ. بولمىسا بالىنى تېپىپ قويدۇم دەپ، مەن بەزى نەرسىلەرنى ئاڭلاپ ئىنتايىن كۆڭلۈم يېرىم بولغان، ھازىر ھەم توغرا چۈشىنىدىغان بولۇپ كەتتۇق. ئۇنىۋېرسىتېتنىڭ بىرىنچى، ئىككىنچى سىنىپىدا توي قىلىۋالىدىكەن. بىردىن بالىنى تېپىپ قويۇپ ئاجرىشىۋالىدىكەن. بۇ ئەھۋال ئىستانبۇلدا، بۇ نېمىلەردە خېلى باركەن. بۇ قانداق گەپ دەيمەن-دە، ئاشۇ توينىڭ نىكاھىنى ئوقۇغان زاتى مۇھتەرەم، بۇ ئوغۇل-ئاۋالنىڭ مۇشۇ توينى ماڭدۇرۇپ، ئائىلىنى باقالىغۇدەك ئىقتىسادىي كۈچى بارمۇ يوقمۇ؟ توي قىلىدىغان قىز بالا ئانا بولغۇدەك سالاھىيەت، سالاپەت تەييارلىغانمۇ، تەييارلىمىغانمۇ قارىمايلام، ئاشۇ بەرگەن لىتاپىغا قاراپ تۇرۇپ نېمىنى ئوقۇپ چىقتىمدۇ، بۇنى مەن بىلىپ بولالمىدىم. ھازىر يەنە بىر تۈركۈملەر بار. ياش 30دىن ئېشىپ كەتكەن، تېخىچە توي قىلغىلى ئۇنىمايۋاتقان ماندالارمۇ بار تېخى. مەن ئىش تېپىپ، ئۆزۈمنى مۇستەقىل قىلىپ باقالىغۇدەك بولغان چاغدا ئېنىڭدىن كېيىن توي قىلىمەن دەپ. ئەمدى بۇلاردا 30دىن ئېشىپ كەتكەندىن كېيىن ئوغۇل-بالا ياراتقۇدەك ھېلىقى خاتۇن نامزاتىنى تاپالمىغان، خاتۇن بولغۇسى قىزلار ئوغۇللارنى ياراتمىغان، ماندا بىر ئەھۋالمۇ بار بىزنىڭ جەمئىيىتىمىزدە. 18-20 كىرمەي تۇرۇپ توي قىلىۋالىدىغىنى بار. 30 نەچچىنى تۈگىتىپ تېخى توي قىلالمايۋاتقانلار بار. شۇڭا بىزنىڭكى ئەمدى مۇشۇ ئەھۋالدا ئىجتىمائىي قۇرۇلمىدىكى بىز دەۋاتقان چاتاق رەسمەن جىددىي، جىددىي چاتاقلار چىققىلى تۇردى ئەمدى. ئەسسالامۇئەلەيكۇم ئۇستاز. بىز تۈركىيەگە كەلگىلى 10 يىلغا يېتىپ قالدى. بالىلىرىمىزنىڭ ئالدى چوڭ بولۇپ، ھازىرقى سىياسەتنى سۆكىدىغان، چەت ئەلگە چىقىپ كېتىشنى، مۇشۇ ياۋروپالارغا كېتىشنى پەش قىلىدىغان دېگەندەك بولۇپ، يەنى مۇشۇ بىزنىڭكى ئۇيغۇر داۋاسىدىن قاچىدىغان دېگەندەك. مۇشۇنداق ئىدېئولوگىيىمىزدە چوڭ پەرقلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. بۇ مەسىلىدە ئاتا-ئانىلار قانداق پوزىتسىيە تۇتۇشىمىز لازىم دەپ. ئۇ ھېلىقى ئۇيغۇر مەسىلىسىدە، داۋاسىدا زېرىكىش، تېرىكىش مەسىلىسىدە ئاتا-ئانىلار جىق ئىش قىلالمايدۇ. بۇ داۋانى مونوپول قىلىۋالغانلار نېمە ئۈچۈن زېرىكتۈرۈۋەتتى؟ باشتىن قارىشى كېرەك. بىر ئادەم 20 يىلىڭىز بىر دەرنەكنىڭ بېشىدا ئولتۇرۇۋالسا، داۋا، داۋا دەپ، ياشلارنىڭ ئالدىنى ئاچمىسا، قان ئالماشمىسا، ياشلارغا يېڭى-يېڭى ئىمكانىيەتلەر يارىتىلىپ، ھېلىقى ما گۈنجەللىمە دەيدىغۇ، بەزى نەرسىلەر ئاپدېيت قىلىنمىسا، ئۇ ھازىرقى يېڭى نەسىل، ما Z قۇشاقى دەيدىغان بىر نەسىل بار. Z. بۇلار دېگەن دىجىتال چاغدا ياشاۋاتقانلار. بۇ دىجىتال چاغدا ياشاۋاتقانلارغا سىز ئىپتىدائىي جەمئىيەتنىڭ نەرسىلىرىنى ئاڭلاتسىڭىز، زېرىكىدۇ، تېرىكىدۇ، ئېنىڭدىن كېيىن يوقاي مۇشۇنىڭ ئالدىدىن دەپ، غەربكە ياكى باشقا يەرگە كۆچۈشكە نىيەتلىنىدۇ ۋە ياكى تۈركىيەدە يوقاپ كېتىدۇ بۇلار ئانىڭدىن كېيىن. شۇڭا ئەمدى ما ھېلىقى جەمئىيەتنىڭ ئىزچىللىقىنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن نەسىللەر ئالماشقان چاغدا بەزى يەردە ئولتۇرۇۋالغان قېرىلار پېنسىيەگە چىقىشنى بىلىشى كېرەك. ۋە ياكى خىتايچە زېھنىيەت بولىدۇ. خىتايلارنىڭكى ھېلىقى سىياسىي كېڭەش بولغاندىكىن سىياسىي كېڭەشكە چىقىپ كەتسە بولىدۇ. ئۇ چاغدا ياشلاردا ئاكتىپلىق، قىزغىنلىق، ئۆزىنىڭكى ئارتۇقچىلىقىنى جارى قىلدۇرالايدىغان سورۇنلار، سەينالار پەيدا بولغان بولىدۇكى، بۇلار ئېنىڭدىن كېيىن ھېلىقى يوقاپ كەتكەن نەسىلگە ئايلانمايدۇ. خانىم يېزىپتۇ، ئالدى بىلەن مۇئەللىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ناھايىتى مەنپەئەتلىك بىر لېكسىيە بولدى. بىز ھەرقانچە تىرىشساقمۇ، بالىلىرىمىز تۈرك دۇنياسىغا سىڭىپ كېتىۋاتىدۇ. تېخى نۇرغۇن ئائىلىدە دادا-بالا تۈركچە پاراڭلىشىش، ئۇيغۇرچە مەدەنىيەتلەر يوقىلىپ كېتىۋاتقان ئەھۋاللار ناھايىتى كۆپ. مەسىلەن، مەن بىر ئانا، قىزىم 2 ياشقا كىردى. ئۆيدە ساپ ئۇيغۇرچە پاراڭ قىلىشقا، ھېيت-بايرامدا ئۆيدە ئۇيغۇر مەدەنىيىتى ئەكس ئەتتۈرۈشكە، ھەتتا تارىخىي كىتاب ياكى ھەرقانداق كىتاب ئوقۇغان ۋاقتىمدا كىچىك بالىغا مۇناسىۋەتسىز كىتاب دېمەستىن، كىتابنى ئاۋازلىق ئوقۇشقا تىرىشىمەن. شۇنداقتىمۇ قىزىم تۈركچە بەزى سۆزلەرنى ئۆگىنىپ بولدى. مەندەك ئەھۋالغا ئۇچراۋاتقان ئانىلارمۇ ھازىر لېكسىيەدە بار دەپ ئويلايمەن. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۆيدە تۈركچە پاراڭلىشىۋاتقان، بالىلىرىنىڭ ئۇيغۇر كىملىكىنى ئۇنتۇلدۇرۇۋاتقان ئائىلىلەرگە قارىتا سۆز قىلىپ بەرسىڭىز، دەپتۇ ماۋۇ بىر سىڭلىمىز. ھېلىقى ماكرو جەھەتتىن بۇنىڭكى ھېلىقى ھەل قىلىش يولى ئىزچىل مەن شۇنى دېگۈلۈك ئارال شەكىللەندۈرۈش. چۈنكى بالىلار ئۆينىڭ ئىچىدىكى ئۇيغۇرچىدىن سىرتقا چىققاندىن كېيىنلا ما تۈركچە مۇھىتقا چىقىدۇ، مەكتەپ، باشقا. ئېنىڭدىن كېيىن بىزدە بىر گەپ بارغۇ، ھالۋىنى كۆپ يېسەڭ ئەمەن تېتىيدۇ دەپ. ئۆيدىكىلەرنىڭ گېپى بەزىدە ئانچە قۇلاققا خوش ياقمايدۇ، سىرتنىڭكى تېخىدىن يېقىملىق بولىدۇ. تۈركىيە تۈركچىسى ئۇنىڭ ئۈستىگە مانا بىزنىڭ تىلىمىز بىلەن ئىنتايىن يېقىن. تۈركىيە تۈركچىسى دەۋلەت تىلى، ئەدەبىي تىل، پەلسەپە تىلى، سەنئەت تىلى ۋە ھاكازا بولغاچقا، بىزنىڭكىدىن تېخىدىنمۇ ھېلىقى سىستېمىلىق. ھەم بىزنىڭكى ئۇيغۇرچىمىز بەزى يەرلىرىدە ھېلىقى ئۇقۇم ئاتالغۇ تاپالماي، ھازىر يېڭى كەلگەنلىرىمۇ ئائىلىدە تۈركچىگە ئۆتۈپ كېتىشىدىكى سەۋەب، تۈركچىنىڭكى ماگنىتلىق ھېلىقى نېمىسى بەك كۈچلۈك. بۇنىڭ ئۈستىگە ئۇ ئۆيدە چوقۇم تېلېۋىزور بار. ھازىر تېلېۋىزور يوق ئۆي يوق. بۇ تېلېۋىزور نۇرغۇن نەرسىدىكى ھېلىقى سىگناللار بالىلارغا بىۋاسىتە تەسىر قىلىپ، روھىي دۇنياسىنى ئىشغال قىلىشقا باشلايدۇ. بۇ بالىلار يەسلىگە ۋە ياكى مەكتەپكە بارغاندىن كېيىن ئۆزىنى تېخىدىنمۇ ئىنچىكە تۇيغۇلىرىنى تۈركىيە تۈركچىسى بىلەن تېخىدىنمۇ ئاسان ئىپادىلەيدۇ. ئۇيغۇرچە بىلەن ئىپادىلەپ بولالمايدۇ. ئۇيغۇرچىنى ئەڭ جىق ئۆگەتسىڭىز، تۈركىيەدەك مۇھىتتا 500 خەتنىڭ ئا تەرىپىگە ئۆتەلمەيسىز. چۈنكى باشلانغۇچ، ئوتتۇرا، ئۇ بۇ دېگەن نەرسە ئاساس نېمىگە ئۆتىدۇ. ئەمدى ئۇيغۇرچىنى داۋام قىلدۇرىدىغان بىزنىڭ سورۇنلىرىمىز بولغان بولسا ئىدى. مەسىلەن، كوچىغا چىققاندا، ماركېتكە بارغاندا، مەھەللىدە، سەينادا، جامىدە دېگەندەك. بۇ چاغدا تىلنىڭكى ئويناقلىقى تېخىدىنمۇ ئېشىپ بېرىپ، تىلنىڭ ئىپادە قۇۋۋىتى تېخىدىنمۇ كۈچلۈك بولاتتى. ئەمدى غەربتىكى ئاۋسترالىيەدەك بەزى دۆلەتلەر قانداق بولاتتى دېگەن چاغدا، ئۇيغۇرچە بىلەن دۆلەتنىڭ تىلى ئارىسىدىكى پەرق ئىنتايىن چوڭ بولغاچقا، ئاتا-ئانىنىڭمۇ تىلى، ئاشۇ دۆلەتتىكى كۆپىنچە ئاتا-ئانىلارنىڭ ئىنگلىزچىسىمۇ دۆلەتنىڭكى ئوتتۇرىچە سەۋىيەدە ئەمەس. شۇنىڭ بىلەن ئۇيغۇرچە ئا يەردە ۋە تۈركىيەدىن بەكرەك ساقلىنىپ قېلىقلىق. مانداق ئەھۋالمۇ بار تېخى. شۇڭا ئەمدى ھېلىقى تۈركىيەدىكى ئەھۋالغا قايتىپ كېلىدىغان بولساق، تۈركىيەدىكى ئەھۋالدا ئەمدى مۇشۇ نۇرغۇن دەرنەكلەر بار، ھەر خىل نېمىلەر. ھەم بۇلار ھېلىقى بىر تۇتاش بىر چاتىنىڭ ئاستىغا كېلىشى كېرەك. مۇشۇ ئانا تىلچىلار، قۇرئان كۇرسى، ئۇ بۇ دېگەنلەر ئورتاق پىلانلىما قىلىپ، مەسىلەن، مەھەللە شەكىللەندۈرەلمىگەن چاغدىمۇ مۇشۇ ياز ۋە قىش تەتىللىرىدە ۋە ياكى ھەپتە ئاخىرلىرىدا ھەر خىل كۇرسلار ئارقىلىق بالىلارنىڭكى ئانا تىل ۋە ئانا كۈلتۈر. چۈنكى تىل ساقلانسا، كۈلتۈر ساقلىنىدۇ. ئويلاپ بېقىڭ، چۆچۈرە دېگەن گەپنى بىلگەن بالىنىڭ تەپەككۇر دۇنياسىدا چۆچۈرىگە ئوخشايدىغان بىر نەرسە ئەكس ئېتىدىكى، چۆچۈرە دېگەن تاماقنى ئۆگىنەي دېيىشى مۇمكىن قىزلار تۆش كۈلتۈرى سايىسىدە. شۇڭا چۆچۈرە ساقلىنىپ قېلىشى مۇمكىن. ئېنىڭدىن كېيىن، مەسىلەن، بىزنىڭ تىلىمىزدىكى ھېلىقى قەدىناس دېگەن گەپ. مەسىلەن، ئىنسان مۇناسىۋەتلىرىدىكى دوست، ئاغىنىنىڭ نېمىسىدە. قەدىناس دېگەننىڭكى مەناسىنى ۋە مۇناسىۋىتىنى بىلگەن چاغدا دوستلۇق مۇناسىۋىتىنى قەدىناسلىققا، يەنى دوستلۇقنىڭ بىر چوڭقۇر نېمىسىنى شەكىللەندۈرۈشكە تىرىشىش مۇمكىن. شۇڭا تىل يوقىسا كۈلتۈر يوقايدۇ، كۈلتۈر يوقىسا تىل يوقاپ كېتىدۇ. بۇ ئىككىسى ئىنتايىن ھېلىقى زىچ مۇناسىۋەتلىك. شۇڭا ئەمدى تۈركىيەدە مائارىپ سەۋىيەسى ئېشىپ بارغانسېرى ئائىلىلەرنىڭكى ۋە ياكى بالىلارنىڭكى ئۇيغۇر تىلى ۋە كۈلتۈر مۇھىتىدىن ئۇزاقلىشىش ماس شەكىلدە ئېشىپ بارىدۇ. بۇنىڭغا چارىنى قانداق قىلىمىز دېگەن چاغدا، دېگەندەك پىداكارلىق قىلىش كېرەك ئۇيغۇرلار. مەھەللە شەكىللەندۈرۈش كېرەك، ئارال شەكىللەندۈرۈش كېرەك. ئۇ چاغدا بەلكىم مۇمكىن. ئەكسى ئەھۋالدا تۈگەپ كېتىدۇ. ئويلاپ بېقىڭ، مەمتىمىن بۇغرامدەك ئاشۇنداق چوڭ بىر لىدەرنىڭكى بۈگۈن ئوتتۇرىدا ھېچنېمىسى يوقكەن. ۋە يا ھازىر 80-يىللاردا كەلگەن ئۇيغۇرلارنىڭ بالىلىرى. ئاينا مېنىڭ ساۋاقدىشىم راھىلە كاشگەرلى تۇرۇپتۇ، ئۇيغۇر تىل ئەدەبىياتىنىڭ دوتسېنتى. ئەھۋال بىزدىن ئوبدان بىلىدۇ. ئىككىنچى نەسىل تۈركىيەدىكى ئۇيغۇرلار تىلنى ساقلاپ قالالمىدى. ساقلاپ قالالمايدۇ بۇ تۈركىيەدە. شۇڭا رېئالىست بولۇش كېرەك. ۋە بۇنىڭغا ھەقىقەتەن سەمىمىي بولىدىغان بولساق، بەدەل تۆلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. تۈگىدى. 5-6 ياشلىق بالىلارغا، يەنى كىچىك بالىلارغا مۇشۇ ۋەتەندىكى زۇلۇملارنى، ھازىر بولۇۋاتقان مۇشۇ رېئاللىقلارنى دېسەك توغرا بولامدۇ ياكى دېمىسەك توغرا بولامدۇ دەپ. مەن پسىخولوگ ئەمەس، بۇنىڭغا پسىخولوگلار جاۋاب بېرىشى كېرەك. لېكىن سوتسىيولوگىيە نۇقتىسىدىن قارايدىغان بولساق، ئەمدى ئائىلە تەربىيەسى جەريانىدا ھېلىقى S مېمورى دېگەن نەرسىنى شەكىللەندۈرۈش ئۈچۈن بالىنىڭكى پسىخىك تەرەققىياتىغا زەربە بەرمىگەن ئاساستا بەزى نەرسىلەرنى مۇۋاپىق شەكىلدە بېرىش كېرەك. ئەمدى بۇنىڭكى ھېلىقى سەۋىيەسىنى قانداق كونترول قىلالامدۇق، قىلالمامدۇق، بىر مۇھىم مەسىلە. لېكىن بۇ بالىلار 7-8 ياشقا كىرگەندىن كېيىن، مەسىلەن، مەكتەپكە بارغاندىن كېيىن، بولۇپمۇ ھېيت بايراملار، چۈنكى مەن بىۋاسىتە ياشاغانلىق، باشقىلارمۇ ياشاۋاتقان بولۇشى مۇمكىن. ھېيت بايراملاردا، مەسىلەن، ھازىر بىز ئالاقە قىلالماقلىققۇ 5-6 يىلدىن بېرى. مېنىڭ چوڭ ئانام يوقمىتى، چوڭ دادام يوقمىتى ۋە ھاكازا. ئېنىڭدىن كېيىن بىزنىڭكى روھ ھالىتىمىزدىكى ئەھۋاللارغا ئاساسەن بۇ بالىلار سوئال سوراشقا باشلايدۇ. ۋە بۇ جەرياندا مۇۋاپىق شەكىلدە چۈشەندۈرۈپ بېرىپ مېڭىش كېرەك. لېكىن دىققەت قىلىنمىسا، بالىلارنىڭ پسىخىكىسىنى بۇزۇۋېتىدۇ. ئېنىڭدىن كېيىن ھېلىقى ئۆزىگە ئىشەنچ، ھەتتا ئەمدى ھېلىقى مەكتەپتە بۇ ياشتىكى بالىلار، بۇلارمۇ 8، 9، 10 نەچچە ياش ئەتراپىدىكى بالىلار، ھېلىقى ستاتۈ دەيدىغان نەرسە ۋە پسىخىكىلىق شۆھرەت. تۈركىيەدەك يەردە گېرمانىيەلىك بولاش، يەنە بىر يەرلىك بولاش، يەنە بىر يەرلىك بولاش، ھېلىقى ھەممىسى ھەۋەس قىلىدىغان ئەھۋال. ئانداق يەردە شەرقىي تۈركىستانلىق ئۇ بۇ دېگەن چاغدا ھېلىقى چەتكە قېقىلىش پسىخىكىسى شەكىللىنىشى مۇمكىن. ئانداق چاغدا بالىلاردا بىر خىل ئۆچمەنلىك پەيدا بولىدىغان. ھەتتا مەن ئۇ يەرلىك ئەمەس، تۇغۇلغان يېرىم ئىستانبۇل، كونيا، قەيسىرى، ئەنقەرە دەيدىغان بىر خىل ھېلىقى قارشى پسىخىكا شەكىللىنىپ قېلىشى مۇمكىن. شۇڭا بۇ يەردىكى ھېلىقى سەۋىيەنى ياخشى كونترول قىلمىساق، بۇ قەدەر بەدەل تۆلەپ تەربىيەلەۋاتقان نەسىللىرىمىزدىن كۈتكەننى تاپالماي قالىدىغان ئەھۋالمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. ئەڭ ياخشى جاۋابنى پسىخولوگلار بېرىدۇ. ھوقۇقنى تەرغىب قىلىش بىلەن جەمئىيەتتىكى، ئائىلىدىكى بىزنىڭ مىللىي كۈلتۈرىمىز، يەنى مۇشۇ ئائىلە كۈلتۈرىمىزنىڭ ئوتتۇرىسىدا قانداق زىددىيەت بار ياكى قانداق سوراپتۇ. ئاياللارنىڭ ھەق ھوقۇقىنى ئەگەر بۈگۈنكى غەربچە تەپەككۇر بىلەن فېمىنىست كاتېگورىيەگە كىرىدىغان بولسا، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى مۆتىدىل ئائىلە كۆز قارىشى ۋە ياكى كۈلتۈرىدە زىتلىشىش، تىركىشىش، توقۇنۇش پەيدا بولۇشى مۇمكىن. بۇنى، مەسىلەن، تۈركىيەلىكلەرمۇ ھەل قىلالماقلىق، غەربلەشكىلى 200 يىل بولغان تۈركىيەلىكلەرمۇ بۇ فېمىنىزم بالاسىنىڭ ئىچىدە ئائىلىسىنى قوغداپ قىلىپ بولالماقلىق زىددىيەتنىڭ ئىچىدە. ئەمدى بىزنىڭكى ئەنئەنىۋى ئائىلىمىزنى ئاشۇ 100 يىل بۇرۇنقى، 50 يىل بۇرۇنقى ھالىتى بىلەن داۋام قىلدۇرۇش كېرەكمۇ دېگەن چاغدا ياق. كەسكىن بىر شەكىلدە ياق. ئەمما بۇنى بىزنىڭكى مىللىي مەۋجۇدىيىتىمىزنى، كۈلتۈرىمىزنىڭ ئومۇرتقىسىنى يوقاتمىغان ئەھۋال ئاستىدا زامانىۋىلاشتۇرۇشىمىز كېرەك. يەنى مەۋجۇتلىشىش ئۈچۈن لەغمەن يېمىسەك بولمايدۇ بىز. چۆچۈرە يېمىسەك بولمايدۇ. پولۇ يېمىسەك بولمايدۇ. ئەمدى بۇنى، مەسىلەن، ما ھازىرقى بىز تۈركىيەدە ياشاۋاتقان نېمە بويىچە ئېيتىدىغان بولساق، مەسىلەن، مېنىڭ خىزمەتداشلىرىم، يېقىنلىرىم بەزى بىزنىڭ ئۆيگە كەلگەن چاغدا ھاڭ-تاڭ قالىدۇ. بۇ تاماقنى، ھەممە تاماقنى مۇشۇنداق ھەر كۈنى قىلامسىلەر، مۇشۇنداق سوزىدىغان، ئېتىدىغان دەپ ھاڭ-تاڭ قالىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى نېمىسىدە بۇ كۈلتۈر يوقاپ بولغان. سائەتلەرچە ئولتۇرۇپ ھەر كۈنى تاماق قىلىدىغان. ئەمدى ئۇلارنىڭ نېمىسىگە كەلگەن چاغدا، ئاندا ئويلىغان چاغدا بۇ ئائىلىنى تامامەن رېفورم قىلىش كېرەك. ماكارنا يەيدىغان، ھېلىقى ئاددىي ئاغزىنى ئېتىپ قويۇپ، ئۆزى بىلەن ئۆزى پىشىدىغان تاماقلار. ئەمما بۇ مۇمكىنمۇ دېگەن چاغدا، نەزەرىيە جەھەتتە مۇمكىن بولغان بىلەن ئەمەلىيەتتە مۇمكىن ئەمەس. ئىسسىق باسمايدۇ پسىخىكىمىز نېمىلىكى. شۇڭا قانداق قىلىش كېرەك دېگەن چاغدا، ئەمدى مۇھاجىرەتتە ۋە ياكى باشقا نېمىدە بەزى يۈكلەرنى ئەرلەرمۇ پايلىشىشنى بىلىشى كېرەك. شۇ ئائىلىنىڭ ئىچىدە ئۇ ئەنئەنىۋى مەن ئوتتۇرىمەن، خوتۇن ھەممىنى قىلىدۇ، ئېتىدۇ دەيدىغان نەرسىدىن سىيرىلىش كېرەك. يەنى بىزنىڭ ئەنئەنىۋىدە ئۇنداقمۇ ئەمەس. بىزنىڭ دادىلىرىمىز، چوڭلار ھەممىسى ھەممىنى مۇشۇ خوتۇن قىلىدۇ دەپ ئولتۇرىدىغان ئىش يوق. ۋاقتى كەلگەن چاغدا، ئانىلار ئاغرىپ قالغان چاغدا بىزنىڭ ئاتىلار كىرىپ قازاننى، پولۇ دېگەنلەرنى ئەرلەر قىلالايدۇ. ھە، لەغمەننى قىلالمايدۇ. ھېچ توغرا گەپنى قىلىش كېرەك. چۆچۈرىنى چۈگەلمەيدۇ. تەقسىماتىدا ئىچىدىكى مىللىي كۈلتۈرنى داۋام قىلدۇرغاچ، بەزى نەرسىلەرنى ئىسلاھ قىلىش كېرەك. كاللىدا تۈگەيدۇ ھەممە نەرسە. يەنە بىرسىگە ھېلىقى پەپەز ئۇلاپ، ئەر كىشى تامامەن ئاشخانىغا كىرىۋېلىپ ئوقۇيسىمۇ، ئۇمۇ ھېلىقى بەك مۇبالىغە بولۇپ كېتىدۇ. باشقا ئىشلار بار، يالغۇز ئاشخانا ئەمەس، بۇ بالىنىڭ تەربىيىسى، يەنە باشقا، يەنە باشقا. ئاشۇلاردا ئەمدى رېفورما قىلىدىغان بەزى نەرسىلەر، ئەمدى رېفورما قىلىش كېرەك، لېكىن ئومۇرتقىغا زېدە بەرمەسلىك كېرەك. مۇشۇنى ياخشى بىر تەرەپ قىلالىساق، بۇ تامامەن مۇمكىن. لېكىن دىياسپورادا ھەقىقەتەن تەس. ھەقىقەتەن تەس. يەنە بىر نەرسىنى قوشۇمچە قىلاي. تەس دېيىشىمدىكى سەۋەبكە بىر نەرسە. خىتاي 70 يىلدىن بېرى بىزنىڭ ئائىلىمىزنى، بىزنىڭكى ئائىلە كۆز قارىشىمىز، نۇرغۇن نەرسىمىزنى ۋەيران قىلىش ئۈچۈن نۇرغۇن ۋىرۇسلارنى يەرلەشتۈردى. بۇلار ئاستا-ئاستا ئالدىمىزدىكى كۈنلەردە ئۆزىنى كۆرسىتىدۇ ۋە كۆرسەتمەكتە. ئابدۇغېنى بىر نەرسە يېزىپتىغۇ، مەن بىر سوئال سوراي دەپ، ئابدۇرېھىم غېنىمۇ بار ئوخشايدۇ بۇ يەردە. بارلىق قېرىنداش، قانداق ئەھۋالىڭلار؟ مەن بىر سوئال سوراي دەپ، ئابدۇرېھىم مۇئەللىمنىڭ گېپىگە بەزى مەن لېكسىيەنىڭ بېشىنى نېمە قىلىۋاتىمەن، مەسىلەن، بىر كىرسەم يوق ئىكەندە، شۇنى باشلىمىغان قاپتىمەن، كېيىن يېرىم ئاخىرىغا كىرىپ قالدىم-دە. ئەمدى ھازىرقى مۇشۇ ئائىلە زوراۋانلىقى ھەر خىل تېمىلاردا بەزى نېمىلەر بولۇپ قالسا، ئىنكاسلارمۇ يېزىلىپتۇ-دە. يەنى بۇرۇن ۋەتەندىكى نورمال تور بەتلەر ئېچىلىدىغان مەزگىلىدە مەن كۈندە ئىشتىن كەلگەندىن كېيىن بىر يېرىم سائەت، بىرەر سائەت ۋەتەن تور بەتلەرنى كۆرەتتىم-دە، نېمە يېڭىلىقلار بار، قانداق ئىشلار بولۇۋاتىدۇ، ئۇيغۇرلارنىڭ ئىجتىمائىي ھاياتى دېگەن نەرسە قىزىقاتتىم. يەنى ۋەتەن بىلەن بىرلىكنى ساقلاش، شۇنداقلا ۋەتەندىكى بولۇۋاتقان ئۆزگىرىشلەرگە دىققەت قىلىش، كۆزىتىشمۇ بىزنىڭ بىر مەسئۇلىيىتى، مەجبۇرىيىتى دەپ بىلەتتىم. شۇ مەزگىللەردە تورلار دۇنياسىدا مۇشۇ ئائىلە زوراۋانلىقى، مۇشۇ ئاجرىشىش نىسبەتلىرىنىڭ ۋەتەندە قاتتىق زىيادە كۆپىيىپ كەتكەنلىكىنى كۆرەپ، ئېچىنىپتۇق. ئۇ يەردىكى ھەشەمەتچىلىك، نۇرغۇن نەرسىلەردە ھەر خىل سەۋەبلەردىن يازغان ئىنكاسلارنى كۆرەپ تۇراتتۇق. ئەمما غەرب، بۇنى ھازىر چەت ئەللەردە ھازىر دىققەت قىلساق، يەنى مۇشۇ ئائىلە زوراۋانلىقى، ئائىلىدىكى ماجىرا، جېدەل ماجىرا، ئاجرىشىش نىسبىتىمۇ چەت ئەللەردىمۇ ھازىر شىددەت بىلەن كۆپەيگىلى تۇرۇپتۇ-دە، غەرب دۆلەتلىرىنىڭ ھەممىسىدە، تۈركىيەدىمۇ ھەم شۇنداقكەن. ھەتتا تۈركىيەدىكى تۈركلەر مۇشۇ گوللاندىيەگە كەلگەن، مۇشۇ ياشاۋاتقان، مەسىلەن، مېنىڭ ئەتراپىمدا تۆت تۈرك مۇشۇ، شۇلار بەك قاقشايدۇ، مەسىلەن. ھازىر تۈركىيەدە مۇشۇنداق كەتتى دەپچۇ. يەنى بۇ يەردە بولۇۋاتقان زوراۋانلىق دېسەك، ھەممىسىنىڭ كۆز ئالدىغا كېلىدىغىنى بىرىنچىسى، شۇ ئەر خەق ئايالنى بەك ئۇرىدىغان ئوخشايدۇ دەپ ما خىل شەكىلدە قارايدىكەن ھەمدە ما غەربتە ھەم زوراۋانلىق يا ئەر تەرەپتىن يا ئايال تەرەپتىن بولۇۋاتىدۇ دەپ ئىككىلىسىدىكى نەرسىلەرنى تەكشۈرۈش ئېلىپ بارىدىكەنچۇ. ھەم بىر ئائىلىدە بولۇۋاتقان ئاشۇنداق جېدەل ماجىرا نېمىلەرنى مانا ئىلمىي نۇقتىدىن، يەنى جەمئىيەتشۇناس نۇقتىسىدىن قاتتىق كۆزىتىپ، بۇ نەرسىلەرنى مەخسۇس بىر راپورت ھازىرلايدىكەن. زادى بۇ ئائىلە كېلىپ چىقىشى، جېدەلنىڭ ماجىراسى نېمە، بۇ بالىلارنىڭ پسىخىكىسىغا قانداق تەسىر قىلىدۇ، ھەتتا ئاشۇ ئائىلىدە يېتىلگەن بالىلارنىڭ كەلگۈسىدە بىر جىنايەت ئۆتكۈزۈپ قېلىش نىسبىتى بارمۇ يوقمۇ، شۇ قەدەر ئىز قوغلاپ تەكشۈرۈش ئېلىپ بارىدىكەندە ھەمدە. مۇشۇ جەرياندا بىر نەچچە بالىلارنىڭكى نېمىسىگە مەن تەرجىمانلىق قىلدىم، ئاشۇنداق نەرسىلەرنى ئوقۇپ، بىر نەرسىلەرنى كۆرەلىگەندە نۇرغۇن نەرسىلەرنى مەن بىلمەيدىغان نەرسىنى شۇ جەرياندا ھېس قىلدىم. ئەمدى بۇ چىققان راپورتلارنىڭكى نېمىلەرنىڭكىدە ئەمدى سېنىڭ توغرا، سېنىڭ خاتا دەپ ئايرىمايدىكەن بۇ يەردە. ھەتتا سوتتىمۇ سېنىڭ توغرا، سېنىڭ خاتا دېمەيدىكەن، چىقارغان نېمىسى ئوقۇغان نەرسىلەردە. قارىغاندا زادى كىمنىڭ ياشاش ئۇسۇلى قايسى ئۆلچەم، قايسى قېلىپقا چۈشىدۇ، شۇنى ئايرىيدىكەندە مالارنىڭكىنى. مەن ئاشۇ ئوقۇغان نۇرغۇنلىغان راپورت مۇشۇ نەرسىنى قارىسام، كۆپىنچىسىنىڭكىدە يا ئەر تەرەپنىڭ ياشاش ئۇسۇلى زامانىۋى جەمئىيەتنى ئاساس قىلغان مۇشۇ غەرب مەدەنىيىتى، غەرب كۈلتۈرى ئاساسىنى تاللىغان. ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئەنئەنىۋى مەدەنىيىتى، ئەنئەنىۋى نېمىسىگە ئاساسەن دېگەندەك. يا بولمىسا ئايالنىڭكى غەرب نېمىسىنىڭكى، ئەرنىڭكى ئۆزىنىڭ كۈلتۈرى، ئۆزىنىڭ مەدەنىيىتى، مۇشۇ نەرسىلەرگە يەكۈنلەنگەن نەرسىلەر باركەن. ئەمدى بۇ يەردىكى بولۇۋاتقان ئەمدى جېدەل ماجىرانىڭ نېمىلىرىدە ئەمدى ھېلىقى يا بولمىسا ئەرنىڭ قولى ئىتتىك، ئايالنىڭ ئاغزى ئىتتىك دېگەندەك مۇشۇنداق. يەنى بۇرۇن بىزنىڭ ۋەتەندىمۇ مەن بىر چوڭ بىر ئائىلە چوڭ بولغاندا، ئەمدى ئايندا جېدەل ماجىرانى جىق ئايرىپ قوياتتى بىزنىڭ ئۆيدىكىلەرمۇ، يۇرتنىڭ بىر چوڭلىرى بولغاچقا. ئەمما ئايالى تاياق يەپ كەپتۇ ئېرىدىن دەپ يىغلاپ كەپ قاپقاچ، نېمە بولاپتۇ دېسە، ئېرى ھاراقكەشكەن، قىمار ئويناپ، ئۇتتۇرۇۋەتسە كەپ ئايالنى ئۇرىدىكەن، ئىسماندا ئەرگە تەگكەن ئايالنىڭ جېنىغا ۋاي دەپ، ھەممىسى ئايالنىڭ گېپىنى قىلىدىغان، ئايالغا ئىچ ئاغرىتىدىغان مۇنداق بىر ۋەزىيەت بارتى. يەنە بەزەنلەر، ۋاي، ما ئېرى ئۇرۇپتىكەن، يېنىپ كەپتۇ دېسە، نېمە بولاپتۇ دېسە، ئېرى بىرنېسى چىككىن دەپ تۇرىدىكەن، تاماق ئەت دېسە، ئانا دەيدىكەن، مانا دەيدىكەن، ئوبدان بولاپتۇ، ئەر بىلەن تەڭ تۇرغاننىڭ دېگەندەك مۇنداق گەپنىمۇ ئاڭلايتتۇق-دە. ئەمدى ئۆتكەنلىدە، ئۆتكەن يىلنىسى مۇشۇ تور دۇنياسىدا ئائىلە زوراۋانلىق نۇرغۇن نەرسە يېزىلدى. ئاشۇ ئىنكاسىمدا ئوقۇپ باقسام، نۇرغۇن سەۋەبلەرنى قىپتۇ بالىلار، كۆپىنچىسى شۇ ئەرگە قويۇۋاتىدۇ دېگەندەك. لېكىن مەن ھازىر دېگەندەك ئىككى خىل نەرسىنى مىسال ئېلىپ سۆزلىدىم، ئاشۇ يازدىم-دە، ئىنكاس يازسام قاتتىق قايناپ كەتكەن قازان يېپىلدىچۇ. ئەمدى شۇڭلاشقا دېمەكچى، ئەمدى گەپنىڭكى، ئەمدى بۇ يەردە ئەر كىشىمۇ قولىنى ئىتتىك قىلىۋاتقان ئايال كىشىنىڭ ئېغىزى ياكى دېگەندەك مۇشۇنداق ئىشلىدى ئەمدى. ئايال بىزدە ھېلىقى ۋەتەندە سەل نېمە بولۇپ قېلىپ قالسا، ما داداڭنىڭ ئاچچىقى كەپ قاپتۇ، بالىلىرىم سەل دىققەت قىلىڭلار، ياكى ئايال كىشى بولۇپ قالسا سەل ئۆزىنى بىلىۋراق مۇنداق تۇرىدىغان. ئەمما چەت ئەللەردە ئۇنداق تۇرمايدىكەن، تەڭ تۇرىدىغان ئىشلار بولۇپ كەتكەن، ئايال خەقمۇ ئۆزىنى بىلەلمەي، ئانا يا بىر ئىككى كۈن ئۇرۇپ سالىدىغان، ئايال ئېسىلىدىغان. ئانا ما دۆلەتتە ئەر-ئايال جېدەل بولغاندىن كېيىن دەرھال قوشنا-قومۇنلار، گوللاندىيەلىك يا يەرلىك، مەسىلەن، غەرب دۆلەتتە قېلىپ قالسا، ھەممىسى ئەمدى بۇ قاتتىق كۆزەتكۈچى ئەمدى. شۇ زامان ساقچىغا تېلېفون قىلىدۇ، ساقچى كېلىدۇ، ئاندىن كېيىن بۇنى تەكشۈرىدىغان گەپ. ئاندىن كېيىن بۇ ئائىلىدىكى جېدەل ماجىرانىڭكى بالىلارغا بولغان تەسىرىنى، ئەمدى بالىلارنىڭ ھوقۇقىنى قوغدايدىغان ئورۇنلار بار، ئائىلىنىڭ نېمىسىنى قوغدايدىغان ئورۇنلار بار، ئەمدى بۇلار ئارىلىشىدىغان گەپ. ئاندىن كېيىن بۇ توغرىسىدا راپورت چىقىرىدۇ. ئاخىرىلا ئاندىن كېيىن نېمە بولىدۇ دېسە، ئەر-ئايالنىڭكى جېدىلىنى ئايرىپ بولالمىغاندىكىن بۇ ھۆكۈمەتمۇ بۇ يەرنىڭكى يا سېنىڭ خاتا دېمەيدىكەن. ئىككىڭلاركى ئەمدى تۇتقان يولۇڭ ئوخشىمايدىكەن. بىز ما بالىلار مۇھىم بىزگە نىسبەتەن. بالىلار تىنچ مۇھىتتا چوڭ بولمىسا بولمايدۇ، ئىككىڭلار جېدەل بىلەن بالىلار قۇربانلىق بولۇپ كەتسە بولمايدۇ دەپ، بالىنى تارتىۋالىدىغان مۇنداق ئەھۋال كېلىپ چىقىدىكەنچۇ. يا بولمىسا ئاخىرىدا ئەر-ئايالنىڭ ئۆيىنى ئايرىۋېتىدىغان مۇنداق ئەھۋاللار. بۇ غەربنىڭكى ئەمدى تۇتقان يولى بۇ ئىكەن. ئەمدى جىقىپ ئېيتقاندا، مۇشۇنداق نەرسىنىڭ قانداق قىلغاندا ساقلىنىش، بۇلارنىڭ قانۇنىغا ھېچكىم ئارىلىشالمايدۇ. بۇ چەت ئەلدە كۆرۈۋاتىمىز، ھېچكىم ھېچكىمنىڭ گېپىنى ئاڭلىمىغان. تەربىيە قىلسا، ھېچكىم ھېچكىمنىڭ گېپىنى ئاڭلىمايدۇ. كۆرۈۋاتىمىز-دە، ئەمما سۆزلىگەن ۋاقتىدا ھەممىمىز ناھايىتى ئىلمىي نۇقتىدىن بۇنى مۇزاكىرە قىلىمىز. لېكىن ئەمەلىي رېئاللىققا كەپ قالغان ۋاقتىدا بىر-بىرىمىزدىن تارتىنىدىغان، بىر-بىرىمىزدىن ھېلىقى خىجىلىدىغان بىر خىجىلچىلىق، بىر تۇيغۇمىز يوق. ۋەتەن بولۇپ قېلىپ قالسا شۇ، ئەمدى ۋاي، مەن قولۇم قوشۇلار سەت تۇردى، ئۇنداق قىلماڭ، ئۇ بۇ دەپ، يا مەردنىڭ چوڭلىرى ئارىلىشىش جەريانىدا بۇ بۇلار ئابدۇرېھىمجان، مۇشۇ نۇقتىدىن ئابدۇرېھىم مۇئەللىم ئۆزى بىر جەمئىيەتشۇناس بولۇش نۇقتىسىدىن ئەمدى بۇنىڭ قانداق قارايدۇ؟ گەپنىڭ ئاخىرى. مەن شۇنداق قارايمەن، بۇ قېچىپ قۇتۇلۇۋالمايدۇ بۇ رېئاللىقتىن. 2010-يىلى ۋە ياكى 11 بولۇشى كېرەك. جۇڭگودىكى مىللەتلەر ئارا ئاجرىشىش نىسبىتى ئۈستىدە ئېلىپ بېرىلغان بىر تەتقىقات بار ئىدى. خىتايدىكى 56 مىللەت ئىچىدە ئاجرىشىش نىسبىتى ئەڭ يۇقىرى مىللەت ئۇيغۇرلار ئىدى. رەسمىي ئىستاتىستىك بىر ماتېرىيال بۇ. ئەمدى بىز ما جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن بىر ئائىلىدىكى ئاجرىشىش، شىددەت مەسىلىسىگە قانداق قارايمىز دېگەن چاغدا، ئۇ جەمئىيەتتە تېز سۈرئەتلىك ئۆزگىرىش ئوتتۇرىغا چىققان چاغدا، بۇ ئۆزگىرىشكە ماس بىر شەكىلدە ئائىلە ۋە ئائىلىنىڭ ئىچىدىكى ئەزالار روللىرىنى تەڭشەپ ماڭالمىغان چاغدا بۇزۇقلۇق، يەنى ئانومىي دەيدىغان نەرسە ئوتتۇرىغا چىقىدۇ ۋە بۇ ئاجرىشىش، ئائىلە ئىچى شىددەت ۋە ھاكازا نورمال ئوتتۇرىغا چىقىدۇ. ھەم بىزنىڭكى ئەنئەنىۋى جەمئىيەتتە قانداق دېگەن چاغدا، مەسىلەن، ئائىلە ئىچىدە ھۇزۇرسىزلىق دائىما بار. ئۇ مەسىلە ئىلاھىيەت ئوقۇغانلار بولۇشى كېرەك. ھەزرىتى ئۆمەرنىڭ دەۋرىدە ئايالىنىڭكى بۇ نېمىسىگە، زۇلۇمىغا چىداپ بولالمىغان بىر كىشى ھەزرىتى ئۆمەردىن ياردەم سورىغىلى بارسا، ئۇ ئادالەتنىڭ قىلىچى بولغان ئۆمەرنىڭكى ئۆيىدە كاللىسىنى سېلىپ ئولتۇرغان، قارىسا ئايالى ۋاڭ، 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 ۋاڭ سۆزلەۋاتقان، شۇنىڭ بىلەن مەن ئاستا كېتىپ قالاي شۈكۈر قىلىپ دەپ قىلغان ئىشكەن. يەنى بۇ نەرسە بار. ئەمدى بىزنىڭ جەمئىيىتىمىزدە بۇرۇن ئاياللار ھېلىقى يامانلاپ كەتتى دەيدىغان بىر ئادەت بار ئىدى. يامانلاپ كېتىدىغان ئادەت ھازىر چەت ئەللەردە يوق. نەگە يامانلاپ كېتىدۇ؟ ياكى ئۈرۈمچىدىكى خىزمەت قىلىۋاتقانلار نەگە يامانلاپ كېتىدۇ؟ بۇرۇن يامانلاپ كېتىش دېگەن نەرسە، بۈگۈن بىز جەمئىيەتشۇناسلىقتا ئەمنىيەت سۇپابى دەيدىغان نەرسە بار. ھېلىقى تۈركىيەدە ياشىغانلار بىلىسىلەر، ھېلىقى دۈدۈكلۈ تەنجىرە دەيدىغان نەرسە بار. ئاغزىنى مەھكەم ئېتىپ قويىدۇ، لېكىن بىر يەردىن داڭلىق پۇرقىراپ نېمە چىقىپ تۇرىدۇ. ئايان ئېتىپ قويسىڭىز، ئۇ قازان پارتلاپ كېتىدۇ. ئەمدى ئاشۇ يامانلاپ كېتىش بىزنىڭ ئەنئەنىۋى ئۇيغۇر ئائىلىسىدىكى بىر ئائىلىنىڭكى راۋان مېڭىش ئۈچۈن بىر مېخانىزمى ئىدى. نېمە بولدى؟ ئايال بىر شەكىلدە يامانلاپ كېتىدۇ، بوغچىسىنى ئېلىپ كەتكەندىن كېيىن، ئەر يالغۇز قالىدۇ، تامىقىنى ئېتەلمەيدۇ ۋە ھاكازا. ئۇ ئارىلىقتا بىر قانچە كۈن ۋە يا ھەپتە ئۇمۇ ئۆزىنىڭكى قىلمىشلىرىنى كۆزدىن كەچۈرىدۇ. ئايالمۇ ئانىسىنىڭكىگە كېتىدۇ، ئانىسىنىڭكىگە بارغاندىن كېيىن ئانىسى سورايدۇ، ئاكىسى سورايدۇ، ئانىڭدىن كېيىن قېرىنداشنىڭ ئارىسىغا پاتمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇمۇ ئۆزىنىڭكى خاتالىرى، توغرىلىرىنى كۆزدىن كەچۈرىدۇ ۋە ئەر تەرەپ ئائىلىنى ياندۇرۇپ ئەكېلىش ئۈچۈن ناماقۇللاپ ئەكېلىدۇ ۋە ئائىلە داۋام قىلىپ كېتىدۇ ۋە ھاكازا. ئەمدى زامانىۋى ما تەرەققىيات باسقۇچىغا شەھەرلىشىش كىرىپ چىققاندىن كېيىن، زامانىۋىلىشىش جەريانىدا ما ئىشچى خىزمەتچى، چۈنكى ئۇيغۇرلاردىكى ئاجرىشىش نىسبىتى ئەڭ يۇقىرى بولغان يەردىن بىرسى مۇشۇ ئوقۇغانلارنىڭ ئارىسىدا كۆپتە، ئۈرۈمچىدە، نېمىدە. ھەتتا بەزىلىرى ئاجرىشالماي، ئوخشاش ئۆيدە يېتىپ قوپۇپ، بىر-بىرسىگە چەت ئەللىكتەك مۇئامىلە قىلىپ ياشايدىغان، چۈنكى ئۆينى بۆلەلمىگەن. گۇڭچەنداڭدىن بەرگەن ئۆينى بۆلەلمىگەندىن كېيىن مەجبۇر قالىدىغان ئەھۋاللار. ئەمدى بۇ چەت ئەلدە ياكى نېمىدە بۇ يامانلاپ كېتىش مېخانىزمىسى يوق بىر. ئىككىنچىسى، جەمئىيەتنىڭكى ھېلىقى قۇرۇلمىسى بۇزۇلغان بولغاچقا، بەغەرەزلىك دېدۇققۇ، غەرەز ئۇقمايدىغانلار كۆپ. ئۇ يەردە بىرسى گەپ قىلسىمۇ تىڭشىمايدۇ، زىيالىيسى گەپ قىلسىمۇ تىڭشىمايدۇ ۋە ياكى ئاقساقىلى گەپ قىلسىمۇ تىڭشىمايدۇ شۇنىڭ بىلەن. ئۇنىڭ ئۈستىگە ئۆيدە، بايام دېگەن بىز ھېلىقى ئازنى كۈلتۈر يوق. يامانلاپ كېتىدىغان كۈلتۈر يوق. بۇ ئىككىسى يوق بولغاندىن كېيىن ئەرنىڭ كۆزىگە سەت كۆرۈنىدىغانمۇ ئايال، ئايالنىڭ كۆزىگە سەت كۆرۈنىدىغانمۇ ئەر. ئانىڭدىن كېيىن ئىچىدىن ھازىر بولۇپ مۇھاجىرەتتە ھېلىقى ئىچىنى بوشىتالمىغان ھەر كىم قارشىسىدىكى يا ئېرىدىن يا ئايالىدىن قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئاسانلا پارتلاپ كېتىدىغان ئەھۋال. ئىككىنچىسى، بۇ بىزنىڭكى ما غەرب دۆلەتلىرىدىكى پەرقلىق تىللارنى ئۆگەنگەنلەر بىر نەرسىنى پەرق ئېتىدۇ-چۇ. ئۇيغۇر تىلىدا، ھازىرقى شىنجاڭ ئۇيغۇرچىسىدا، كىشىلىك مۇناسىۋەتنى يۇمشىتىدىغان، يېقىنلاشتۇرىدىغان ھېلىقى چىرايلىق، ھېلىقى تەكەللۇپ سۆزلىرى ئىنتايىن ئاز. ئاسانلا ھېلىقى مۇناسىۋەتنى بۇزۇۋېتىدىغان گەپ ئىنتايىن جىق. مەسىلەن، كېتىپ بېرىپ، «ماڭاۋە» دەيدۇ. شۇنىڭ بىلەنلا ھېلىقى ئىنتايىن يېقىننى ئىتتىرىۋېتىدىغان گەپ. مەسىلەن، مانا تۈركىيەلىكلەرنىڭكىدەك ھېلىقى «لۈتفەن» دەيدىغان گەپ يوق بىزنىڭكىدە. «لۈتفەن»نىڭ ئۇيغۇرچىسى بارمۇ، راھىلە خوجام؟ شىنجاڭ ئۇيغۇرچىسىدا؟ يوق، خوجام. يوق. نېمە دەيدۇ ئانىڭدىن كېيىن؟ «قاچىنى بېرىۋېتەۋە» دەيدۇ. بېرىۋېتەمسىز دەيمىز. يا بېرىۋېتەمسىز دېگەندىكىن ئايەردىكى ئۇرغۇ بىراز، ھە، بېرىۋېتەمسىز دېگەن يەردىكى بېرىۋېتەمسىز دېگەن بىلەن بېرىۋېتەمسىز دېگەننىڭكى ئارىسىدىكى ھېلىقى ئۇرغۇلى بىلەن ئىنتوناتسىيەدە پەرق بار. ئىنتوناتسىيەدىكى پەرق مۇناسىۋەتنى نېمە قىلىدۇ. ئاشۇنىڭ يېنىغا لۈتفەن تابا ۋېرىن يا لۈتفەن قاچان بېرەمسىز؟ ئالدىدىكى لۈتفەن بولغان بولسا، نېمىنىمۇ خېلى جىق يۇمشىتىدۇچۇ. كېيىنكى نەرسىنى، ئۇرغۇنى، ئىنتوناتسىيەنى. 55تىن كېيىن، ئەسلى چاغاتايچىدا بۇ لۈتفەن بار، 55تىن بۇرۇن. 55تىن كېيىن چىقىرىۋېتىلگەن. تىلىمىزنىڭ ئىچىدە مۇشۇنداق. مەسىلەن، ھازىر جېنىم دېگەن گەپنى ئېكىردە ئىنتايىن سۈنئىي ياسالما. ما تۈركىيەلىكنىڭكىدەك جانىم، ئاشقىم، ھاياتىم، جىجىم-مىجىم يوق بىزنىڭكىدە. ئېكىرسىمۇ نېمە قىلمىغان، ھېلىقى ئوتتامغا ئىسسىق باسمايدۇچۇ. مەسىلەن، ئەپەندىم دېگەن گەپمۇ ئىنتايىن ھېلىقى سۈنئىي ياسالما گەپ. ھېلىقى ئوتتامايدۇ. خانىم. خانىمدىن خېنىم بەكرەك ئولتۇرىدۇ، لېكىن خېنىم دېسىڭىز، ئۇرغۇسى يەنە بىر يەرگە كېتىپ قالىدۇ. ئاياللار ۋە ياكى ئەرلەر باشقا تىللارنى ئۆگەنگەندىن كېيىن، باشقا تىللاردىكى يېقىملىق نەرسە ئۇيغۇرچىدا كەلمىگەندىن كېيىن، ئا يەردىكى مۇناسىۋەتكىمۇ نېمە قىلىپ كېتىشى مۇمكىن. مەسىلەن، گۇي دېگەن گەپنى كۆپ ئىشلىتىدۇ بىزنىڭكى شىنجاڭ ئۇيغۇرچىسىدا. ئاياللىقىمۇ، ئەرلىكىمۇ. بۇ ھېلىقى قارشى تەرەپ بىلەن ئارىلىقنى يېقىنلاشتۇرۇش ئەمەس، ئارىلىقنى تېخىمۇ ئۇزاقلاشتۇرىدىغان ھادىسە. ئەسلى راھىلە خوجام، تىل پسىخولوگىيىسى بىلەن شۇغۇللىنىدىغان ئۇيغۇرلار بارمۇ؟ مەن كۆرمىدىم. مەنمۇ ئاڭلاپ باقمىدىم، كۆرمىدىم. ئەسلى مۇشۇ تىل تەتقىقات كۆرمىدىم. ھە، مۇشۇ تىل پسىخولوگىيىسى ئىنتايىن مۇھىمتى، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئۆزئارا مۇناسىۋەت تىلىنىڭكى نېمىسىنى تەتقىق قىلىدىغان. تىل ئانتروپولوگىيىسى دەيدىغان نەرسە بار. ئۇيغۇرلاردا ئۇ قەدەر تىل ئەدەبىيات ئوقۇغانلار جىق. تىل پسىخولوگىيىسى، تىل سوتسىيولوگىيىسى، تىل ئانتروپولوگىيەسى قىلىدىغانلار يوق. ئەسلى مۇشۇ مۇھىم ساھە ئىدى. شۇڭا ئەمدى ھېلىقى ئائىلە ئىچى مۇناسىۋەتتە بەزىدە مېنىڭكى بىر كۆزىتىشلىرىم بار. ئائىلىسىدە، مەسىلەن، تۈركىيەدە ياشاۋاتقانلار تۈركىيە تۈركچىسىدە سۆزلەشكەنلەر بىلەن ئاشۇ ئوخشاش ئائىلە ئۇيغۇرچە سۆزلەشكەنلەر ئارىسىدىكى مۇناسىۋەتنىڭكى چاستوتىسى پەرقلىق. ھەم بۇ يەردە ئوخشاش ئادەم پەرقلىق تىلنى ئىشلەتكەن چاغدىكى مۇناسىۋەتنىڭ راۋانلىقى ئۆزگىرىدۇ. ئۇ چاغدا ئەسلى بىزنىڭ تىلچىلىرىمىز، ئەدەبىياتچىلىرىمىز تىلىمىزنى تېخىدىنمۇ يېقىملىق، ئويناق قىلىدىغان تىلنى تېخىدىنمۇ ئىشلىشى كېرەكتى. ئىشلەنمىگەن بىزنىڭكى بۇ تىللار. بارغانسېرى تىلىمىز ھېلىقى يىرىكلىشىپ كەتكەن. ھېلىقى نۇرغۇن يۇمشىتىدىغان، تەڭشەيدىغان سۆزلۈكلەر چىقىرىۋېتىلگەن ۋە ياكى ئىشلىتىلمەيدۇ. شۇڭا بۇ بولۇپمۇ يېقىن بولغان چاغدا ھېلىقى بىۋاسىتە ئالاقىدە بۇ خىل مەسىلىلەر كۆرۈنۈپ تۇرىدۇ. ئەمدى ئابدۇرېھىم غېنى قېرىندىشىمىز دېگەن ھېكايە ھەقىقەتەن توغرا. بۈگۈن مۇشۇ تۈركىيەدە، مۇشۇ غەربتە بەكرەك بۇنداق مۇناسىۋەتنى تەھلىل قىلغان چاغدا ئىككى تەرەپنىڭكى ئالغان تەربىيىسى ۋە ھەرىكىتىگە قوماندانلىق قىلىدىغان قىممەت قاراش سىستېمىسى قارايدۇ. بۇ ئەنئەنىۋى ئۆزىنىڭ جەمئىيىتىگە ئائىت بىر نەرسىمۇ ۋە ياكى مودېرن غەربنىڭكى ئائىلە فېمىنىزمگە ماسمۇ ياكى قانداق دېگەندەك، ئاشۇنىڭغا ئاساسەن قارايدۇ. ھەم بۈگۈن ئۆزىمىزنىڭكى باشتا دېگەن دىياسپورا، بىز چېچىلىپ كەتتۇق ھازىر. ئوزۇقلىنىپ تۇرىدىغان ئا يەردىن ئۇزاقتا قالدۇق. شۇڭا ھېلىقى بىزنىڭكى قىممەت نۇرغۇن نەرسىلىرىمىز ئا يەردىن ئوزۇقلانماقلىق، ئا يەر بىلەن بېرىش كېلىشىمىز ئۈزۈلۈپ كەتكەنسېرى تېخىدىنمۇ چېچىلىش، پارچىلىنىش ئەھۋالى نورماللىشىشقا قاراپ مېڭىۋاتىدۇ. بۇ ھەقىقەتەن بىز باش قاتۇرمىساق بولمايدىغان مۇھىم مەسىلىلەر بۇلار. ھەتتا يەنە بىر مەسىلە، مەن قوشۇمچە قىلىپ ئۆتۈپ كېتەي. بىر تۈركۈم ياشلار ھازىر ئۇيغۇر بىلەن توي قىلماسلىق ئۈچۈن باشقا مىللەتلەرگە يۈرۈۋاتقانلار بار. ھەتتا ئۇيغۇر ئالمىسام بولمايدۇ، مەن ئۇيغۇر بىلەن توي قىلدىم دېگەن يىگىتلىرىمىزمۇ ھازىر ئەمدى ئۇنىڭدىن ۋاز كېچىپ يات مىللەتلەر بىلەن مۇھەببەتلىشىۋاتقانلار بار. يات مىللەتلەر بىلەن توي قىلىپ قويۇپ، بىر مۇددەتتىن كېيىن، مەسىلەن، تۈركىيەدىكى ئۆرنەكنى بىلىمەن. تۈركىيەدىكىلەرنىڭكى يېقىملىق تىللىرىغا، نېمىسىگە ئاشىق بولاپ توي قىلىپ، بىر مۇددەتتىن كېيىن خارلىنىۋاتقان بىرمۇنچە ئۇيغۇر قىزلىرىمىز بار، بۇنى بىلىمىز. ئەركەكلەردىن بار، يەرلىكلەردىن ئېلىپ، كېيىن لەغمەنگە زارۋىلاپ، چۆچۈرىگە زارۋىلاپ ياشاۋاتقان ئۇيغۇرلارمۇ بار. بۇمۇ بىزنىڭكى رېئاللىقىمىز. بىلەن سۆزلەپ بەردىڭىز. مەن ئەسلى رەھمەت ئېيتىمەن، چۈنكى بىز پۈتۈن ئىلمىي پائالىيىتىمىز ئاساسەن ئۇيغۇرلارنىڭ سىرتىدىكىلەر بىلەن بولاغلىق. ھەمدە ئۆزىمىزنىڭكى مىللەتنىڭ مەنسۇپلىرى بىلەن مۇشۇنداق ئىلمىي سۆھبەتنى قىلىش بىز ئۈچۈن چوڭ پۇرسەت ۋە بىر نەرسە بىلگەن بولساق، ئۇنى بەھرىلەنگەنلىكىمىز بىزنى بەختىيار قىلىدۇ. شۇڭا مەن رەھمەت ئېيتىمەن. ما يان تەرەپتە مەن بىر سوئالنى كۆردۈم. تولۇناي مۇسا خانىم بىر سوئال سوراپتۇ. ئاشۇنى جاۋابلاۋېتىپ تۈگىتەمدۇق؟ بولدى، بولدى. مۇشۇ مەسىلىنى قانداق ھەل قىلىمىز دەپتۇ. ھەرھالدا ئۇ مەسىلە تىلىمىزدا ئەسلى بار، ئەمما كېيىن چىقىرىۋېتىلگەن تەكەللۇپ سۆزلىرىنى قايتا كىرگۈزۈپ، تۇرمۇشتا قوللانساق بەك ياخشى بولاتتى. ھەقىقەتەن مەنمۇ ئاشۇنىڭ تەرەپدارى. مەسىلەن، مەن ئەپەندى دېگەن سۆزنى ئىشلەتمەيمەن، ئىنتايىن ياسالما كېلىدۇ. ئۇنىڭ يېرىگە بەگ دېگەننى ئىشلىتىمەن. خىتايلار فېئودال ئۇ بۇ دەپ چىقىرىۋەتكەن. خىتاي چىقىرىۋەتكەن نەرسە ئەسلى بىزگە پايدىلىق نەرسىلەر. تىلىمىزنى ئويناق قىلىدىغان تەكەللۇپ سۆزلىرىنى تىرىلدۈرۈشنىڭ يوللىرى، بۇ راھىلە خوجامىز تېخىدىنمۇ ياخشى جاۋاب بېرىشى كېرەك. بۇ ئەدەبىياتچىلار، سەنئەتچىلەر، ئېنىڭدىن كېيىن بىزگە ئوخشاش زىيالىيلار، سىلەرگە ئوخشاش ھەم زىيالىي ئانىلار تىلىدا تىرىلدۈرۈشنىڭ يولىنى قىلىش كېرەك. لۈتپەن دېگەن گەپ بۇرۇن بار ئىدى بىزنىڭ تىلىمىزدا، ئۇ ئەرەبچىدىن كىرگەن چاغاتايچە دەۋرىدە. ئېنىڭدىن كېيىن بۇ ھەر خىل ھېكايە، ئۇ بۇ ئەدەبىي ئەسەرلەردە بۇ ئەدەبىي ئەسەرنى يازىدىغانلار ئەسلى ئىنتايىن بىزنىڭكى تىلىمىز، كۈلتۈرىمىزگە ئۇستا كىشىلەر بولاتتى. مەسىلەن، ئابدۇرېھىم ئۆتكۈرلەر بۇلارنىڭكى ئۆرنەك كىشىلىرى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ، مەسىلەن، ما ئابدۇرۇپ پولات مۇئەللىمنىڭكى يازمىلىرىدىمۇ مۇشۇنداق نەرسىگە بۇ ئادەم دىققەت قىلىدۇ. باشقا مۇشۇنداق زىيالىيلار بولسا، بۇلارنىڭ نەرسىلىرىنى ئوقۇش كېرەك. ئۆگەنگەننى بىز ئەتراپىمىزدا ئومۇملاشتۇرساق بولىدۇ. مەسىلەن، ھېلىقى ئاھالىلەر سالاھىيەت گۇۋاھنامىسى دېگەن، شېنفېنجېڭ دېگەن پالاستەك گەپنىڭ ئورنىغا كىملىك دېگەننى 95تىن كېيىن يېيىشقا تىرىشقانتۇق، كېيىن ئومۇملاشتى ئۇيغۇرلاردا، مەسىلەن، كىملىك دېگەن گەپ. ئاشۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، كىرئالغۇ يېڭى ئىجاد قىلىنغان نەرسىدە، سىنالغۇ دېگەندەك. بىردە 55تىن بۇرۇن چىقىرىۋېتىلگەن تىلىمىزدىكى ئاتالغۇلارنى، ئۇقۇملارنى ئەكىرىشىمىز كېرەك. ئۇ چاغدا تىلىمىز تېخىدىنمۇ ئويناق بولىدۇ. ھەتتا بىر قەدەم مەن ئالدىغا ماڭاي. ئائەنىڭ ئاجىزلىشىشىدىن ئىبارەت بۇ زەھەرخەندە سىياسەتكە قارشى تىلىمىزدا، بولۇپمۇ ئەدەبىي تىلدا ئائەنى ئاجىزلاشتۇرماسلىق كېرەك. ئۇ چاغدا تىلىمىز تېخىدىنمۇ ئويناق بولىدۇ. ئويلاپ بېقىڭلار، بالىلار بىلەن بالىلار، بالىلار، بالىلىرىم، بالىلىرىم. بۇ تېخىدىنمۇ ھېلىقى كەسپىي نەرسىگە كىرىپ كېتىمىز بۇ تەرەپتىن ماڭساق. شۇ تىلىمىزنى رۇسلىساق، دىلىمىز، ئەسلى دىلىمىز رۇسلانسا، تىلىمىز ۋە قەلبىمىز، ئېنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭمۇ قەددىمىز رۇسلىنىدۇ دەپ قارايمەن. مۇشۇلارنى ئىشلىسەك، ئەمەلىيىتىمىزدە تەتبىقلىساق تېخىدىنمۇ ياخشى بولىدۇ. مەھمۇد قەشقىرى ئەمەس، قەشقەرى بولۇشى كېرەك، كاشىغەلى. بولدى، تەلىپىڭلارنى ئامىنە خانىم كۆرگەن بولسا، ئەگەر يەنە پۇرسەت بولسا، ھەمسۆھبەت بولساق بولىدۇ. مەن ئاخىرىدا ھەممەڭلارگە قەلبىي سالاملىرىم بىلەن مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن دەيمەن. ۋەتەن بىزدىن جىق نەرسىنى كۈتۈگلۈك ۋە ۋەتەندىكى پىداكار ئانىلارنىڭ چەت ئەلدىكى تەمسىلچىلىرى ھەممىڭلار. بىز ئانىلارغا، ئاتىلارغا لايىق ئانىلار، ئاتىلار بولساق، ئۇ چاغدا ۋەتەنمۇ، مىللەتمۇ ھەممىسى تېخىدىنمۇ ھۇزۇرلۇق بولىدۇ. ئابدۇرېھىم مالىم ئەمەس، يا مۇئەللىم بولۇشى كېرەك. مەسىلەن، ئۆزىمىزنىڭ تىلىدا مۇئەللىمنى مالىم دەيمىزغۇ، مالىم. مەسىلەن، ئۇيغۇرچە ئۇنداق بولسا مال بولىدۇ، مالىم بولىدۇ دېگەندەك، مەسىلەن، تىلىمىزدا دىققەت قىلمىساق مۇشۇنداق. رەھمەت تەكرار ھەممىڭلارغا. ئاللا سالامەت قىلسۇن. ئەنقەرەگە يولۇڭلار چۈشكەنلەر، كۈتىمىز ئەنقەرەدە. ھەم خىزمەت ئورنىمىزدا، ھەم ئۆيىمىزدە سىلەرگە ئىشىكىمىز ئوچۇق. ئاللاغا ئامانەت بولۇڭ. رەھمەت، مالىم، سىزمۇ ئاللاغا ئامانەت بولۇڭ. كۆپ رەھمەت. ئامىنە خانىمغىمۇ رەھمەت. جاپا تارتتىڭىز. رەھمەت، بەك ياخشى سۆھبەت بولدى. ياخشى سۆھبەت بولدى. مالىم، سىزمۇ يەنە بىر قېتىم مۇشۇ ئىستانبۇلدا توردا ئەمەس، نەق مەيدان لېكسىيەڭىزنى ئاڭلاشنى ھەممىمىز بەك خالايمىز. ئىستانبۇلغا يولىڭىز چۈشۈپ قالسا، كېلىشنىڭ ئالدىدا بىرەر ھەپتە دېگەندەك بولۇر. خەۋەر قىلسىڭىز، بىز ئامال قىلىپ بىر يەرگە يىغىلىپ، سىزنىڭ لېكسىيەڭىزنى نەق مەيدان ئاڭلىغۇمىز بار. كېلەر ھەپتە ئىستانبۇلدا بىز، كېلەر ھەپتە ئاخىرى، ھەپتە پازارتىسىگىچىلىك. ئىنشائاللا ئۇچرىشامىز. بولدى، مالىم. ماقۇل ئەمىسە، لېكسىيەگە قاتناشقان خانىملار، ئەپەندىلەر، ئەپەندى دېمەيتتۇق، راست بەگلەر. ھەممىڭلارنى ئاللاغا ئامانەت قىلدىم. يەنە بىر قېتىملىق لېكسىيەدە كۆرۈشكىچە ئامان بولايلى.